سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هو ٻي خبر ناهي پر مرڻ کان پو. ٻي خبر ناهي پر مرڻ کان پو. توسان گڏ ٿيڻ جون حسرتون رهنديون. هو توسان گڏ ٿيڻ جون حسرتون رهنديون. آهيون پنهنجي پر ۾ سريلا پر هاڻي ڇا ڪيون اسان اسان جي ڪير ڪري معنيٰ موسيقار اسان وارا اسان کي لفٽ ئي نٿا ڪرين سو اسلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو ۽ نئين سال جو ٻيو ڏينهن ۽ اسپيشلي منهنجو اڄ جنم ڏينهن آهي ۽ پهرين جنوري هوندي آهي نئون سال شروع ٿيندو آهي سيڪنڊ جنوري وري منهنجي برٿ ڊي هوندي آهي سو اڄ اسپيشل منهنجو شو آهي ۽ هن اسپيشل شو ۾ اسان جو جيڪي به اسان کي محبتون ڏيندا آهن پيار ڏيندا آهن ڊيلي جن جي ڪا نوڪري هوندي آهي ڊيوٽي هوندي آهي انهن ڊيوٽي مان هڪڙو اڄ ماڻهو آيو آهي منهنجي هن شو ۾ توهان کي خبر هوندي ته ڪير آيو ڇو ته هميشه ايز يوزول اسان جي جيڪا پهرين ڪالر هوندي آهي اها ڪال ڪندي آهي ته اڄ اسان جي پروگرام ۾ پهرين ڪالر اچي چڪي آهي اها ڪير آئي آهي اريبا آئي آهي يا سويرا آئي آهي ڇو ته اريبا کي اڄ خبر پئي هوندي ته سويرا پهچي چڪي آهي ان جي ڪري اريبا ويچاري سامهون ويٺو هوندي سو اوهان سڀني کي ڀليڪار خوش هجو آباد هجو thank you ۽ رات جي لاء معذرت منهنجي طبيعت ٿوري خراب ٿي وئي ته ان ڪري آئون جلدي پروگرام کي وائنڊ اپ ڪري هلي ويو هوم سو اسپيشلي سڀ کان پهريان ڪيڪ اچي چڪو آهي ۽ ڪيڪ جي ڳالهه ڪنداسين ته سنڌ ٽي وي جو آئون ٿورائتو آهيان سنڌ ٽي وي جي پوري ٽيم جو اسپيشلي حيدر ڇڄڙو پروگرام مئنيجر صاحب ۽ منيزه اسان جي ايڊمن آفيسر ۽ ان سان گڏ گڏ جيڪي به استاد بهادر لاڙڪ صاحب، سعد علوي صاحب، سائين خالد شاهه صاحب ۽ آفتاب تنيو صاحب ٻيا ڪهڙا ڪهڙا صاحب هيا سڀئي صاحب هيا ۽ اهي جيڪي به صاحب هيا سلمان رند صاحب ۽ جيڪي به هيا انهن سڀني اڄ زبردست طريقي سان مون کي هتي ڪيڪ ڪٽرايو ۽ سيليبريٽ ڪرايو نعيم رند هيو مٿي؟ نه مٿي نه هو جيڪو مٿي ان جي ڳالهه ڪيم so thank you very much اوهان سڀني جو ٿورائتو آهيان ۽ سويرا اچي وئي آهي اسان جي هن شو ۾ سويرا اچو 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 هيلو السلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱيون ڀليون thank you Mehar جو مائو پهچي چڪو آهي جنهن جي مان رڙيون پيو ڪيان دانهون پيو ڪيان سو سويرا اچي وئي آهي سويرا ڪيڪ به کڻي آئي آهي ته ڪيڪ اسان پنهنجي پوري ٽيم سان گڏ ڪٽينداسين ۽ اسپيشلي مان پنهنجي پوري ٽيم کي رڪويسٽ ڪندس ته اچن ۽ اسپيشلي مان اڄ محنت منٿ ميڙ ڪئي ته پنهنجي دوست کي حيدر چهڙو کي ته توهان به اچو ته حيدر ڀائي توهان به اچي وڃو ۽ سعد علوي صاحب توهان به اچي وڃو ۽ سائين خالد شاهه صاحب توهان به اچي وڃو جلدي جلدي ۽ جيڪي جيڪي ڪيمرائن جي پويان آهن اهي ڀلي اتي ئي ويهي انجواء ڪن ڪيڪ کي شهزاد thank you very much توهان وڊيو تي موبائل ٺاهيو پيا سو هليا خالد شاهه صاحب اچو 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 ته ڪيڪ ڪٽيون سويرا سويرا ڪيڪ ڪٽيندي منهنجي جنم ڏينهن جو ڀئي وٺو. Happy birthday to me happy birthday to me happy birthday dear Raja happy birthday مون کي کارائي نه ڪيڪ پهريان thank you thank you sir توهان کي به کارائينداسين اسان cake thank you very much cake ڏاڍو ڀلو آهي بادام دار تون کا پاسو شاهه صاحب thank you very much ۽ Naeem ڀاء توهان کي ڪيڪ موڪليون ٿا ۽ توهان کي به عرفان ڪيڪ موڪليون ٿا سيرا ويو پاڻ ڪچهري ڪنداسين thank you very much Haider ڀائي توهان اڄوڪو ڏينهن اسان لاء ڏنو thank you very much جنم ڏينهن هر ڪنهن جو ايندو آهي پر مان ٿورو خوش نصيب آهيان توهان جهڙا دوست آهن سو thank you very much الله سائين بلي thank you سو جناب پاڻ ڪچهريون ڪنداسين اڄ واري شو ۾ اڄ سويرا مون سان گڏ آهي سويرا سان گڏ نور به آئي آهي ۽ نور فاطمه ها نور فاطمه نه ڪچهري به ڪيون ٿا توهان سان به ڪچهري ڪيون ٿا پر هميشه وانگر پروگرام جو جيڪو آغاز هوندو آهي اهو ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان آغاز ٿيندو آهي سو پروگرام جو آغاز ٿا ڪيون پروگرام ڪلام کان پوء راجا ميمڻ هوندو توهان هوندو توهان جو پيار هوندو ۽ اڄ سويرا هوندي جيڪا سويرا سان ڪچهري ٿيندي سو خوبصورت ٽريڪ پيارو آواز پيارو انداز انجواء. آمنه دا امير، علي پيران دا پير، مومنان دا امير، شير يزدان دا جنهن the جنت جاگير، هي نبي دا وزير، هي نبي دا وزير، ديس ڪوثر دا جام، مين علي دا غلام، علي ميڏا امام، مين علي دا غلام، علي ميڏا امام۔ ذڪر حيدر دا، ذڪر مولا دا، ذڪر حيدر دا کردا میں صبح تے شام، مين علي دا غلام، علي ميڏا امام، مين علي دا غلام، علي ميڏا امام۔ علي ناطق قرآن، علي گل ايمان، علي ناطق قرآن، علي گل ايمان، هي خدا دا جلال، مومنا دا شان، علي احمد the جان، علي احمد the جان، ميڏا اوڪون سلام، مين علي دا غلام، علي ميڏا امام، مين علي دا غلام، علي ميڏا امام۔ ذڪر حيدر دا، ذڪر مولا دا، ذڪر حيدر دا کردا میں صبح تے شام، مين علي دا غلام، علي ميڏا امام، مين علي دا غلام، علي ميڏا امام۔ Welcome جي welcome, خوش آمديد، ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار۔ خوش هجو، آباد هجو، سدا سلامت هجو ۽ عرفان توهان پنهنجي ڊيوٽي صحيح سان ڪيو ۽ جيئن منهنجو فريم هوندو آهي اونئين توهان ٺاهي رکو جيئن منهنجو فريم هوندو آهي۔ ها عرفان کي آواز نٿو اچي يا منهنجو؟ توهان جيئن منهنجو فريم آهي اونئين ٺاهيو۔ سو ويل اوهان سڀني کي ڀليڪار ٿا چئون۔ 02135121763 مون سان توهان ڪال ڪري ڳالهه ٻولهه ڪري سگهو ٿا، ڪچهري ڪري سگهو ٿا۔ سويرا سان حال احوال ڪيون۔ سڀ کان پهريان سويرا ڪهڙا حال آهن؟ خير۔ خوش ۽ چاڪ چڱي ڀلي؟ ها، توهان خوش چاڪ چڱا ڀلا؟ آئون خوش چاڪ چڱو ڀلو ۽ توهان کي welcome ٿا ڪيون پنهنجي شو ۾۔ ۽ ڪيئن پيو لڳي توهان اڄ منهنجي شو ۾ آيا آهيو؟ الاهي ڀلو ٿو لڳي۔ اڇا ته پوء توهان ٽي وي تي ڏسندا آهيو ته ٽي وي تي مان چينج لڳندو آهيان يا سامهون چينج آهيان مان؟ ٽي وي تي چينج لڳندا آهيو۔ چينج لڳندو آهيان تڏهن تنهنجي ڀيڻ نه پئي سڃاڻي۔ اڄ به نور آئي جيڪا ننڍڙي ڀيڻ چئي اهو پڇي پئي ڪير آهي اهو ها معنيٰ ٽي وي تي الڳ آهي ۽ سامهون الڳ آهي. ها. چلو گڊ توهان کي welcome ٿا ڪيون ڀليڪار thank you ۽ thanks for cake توهان ڪيڪ کڻي آيا ۽ توهان ميهڙ جو مائو کڻي آيا منهنجي لاء ۽ ميهڙ جو مائو جناب پهچي چڪو آهي۔ ۽ مان ڏسو واعدو جيڪو ڪافي ماڻهن برياني جا واعدا ڪيا، ڪافي ماڻهن مڇي جا واعدا ڪيا، ڪافي ماڻهو جيڪي آهن سو رڳو حوال ۽ واعدن ۾ ئي پورا آهن اڃا تائين۔ سو سويرا ڪري ڏيکاريو اڄ ته سويرا اڄ ميڙ جو مائو به کڻي آئي۔ سو جن جن برياني چئي اهي ته ڏاڍو کلندا هوندا هينئر. خير آهي اچي ويندي بريانيء جو به آسرو آهي ڪافي جڳهين تان۔ سو ويل اوهان سڀني کي ڀليڪار ٿا چئون. اوهان جو پيار، اوهان جون محبتون، اوهان جون خوشيون اڄ جي شو ۾ مون سان گڏ سويرا به هوندي. ٿوري ٽائيم جي لاء وري ان کان پوء توهان سان ئي ڪچهري ٿينديون۔ وٺون ٿا هڪڙي ڪال۔ اڄ جو اوپنر ڏسون ٿا ته ڪير آهي۔ جي السلام عليڪم۔ وعليڪم السلام۔ ڪير آ؟ آصفه اسلام مٺي۔ آواز وڌائجو اسما ڪهڙا حال آهن؟ جي ادا آئون ٺيڪ آهيان توهان ٻڌايو توهان ٺيڪ آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ الحمدلله سڀ سيٽ۔ ادا توهان کي سالگرهه جون الاهي مبارڪون هجن الله سائين توهان کي الاهي خوشيون نصيب ڪري توهان هي لائف ۾ مسڪرائيندا رهو آمين. Thank you very much ٿورو تيز ڳالهائجو آواز گهٽ پيو اچي صفا. هيلو. ها ٿورو آواز وڌائجو هتان شاھ صاحب. جي هيلو. جي جي. ادا هاڻي آواز صحيح پئي اچي. ها هاڻي صحيح ٿو اچي. اسما پيا ڳالهايو آصفه پيا ڳالهايو؟ ادا آصفه ڳالهايان ٿي. آصفه اسما ڪٿي آهي؟ ادا مان ويٺي آهيان مان چيو اڄ ڀاء ڏي مان ڪال ڪندم ٺيڪ آهي نه منهنجي ڳالهه هي جيڪو توهان جي گلي ۾ جي آئون ڪڏهن ڪڏهن ڪال ڪندي آهيان توهان جي ڀاء جي سالگرهه وش نه thank you منهنجي ڀيڻ thank you very much Savera مون سان اڄ گڏ موجود آهي منهنجي ڪالر توهان کي خبر آهي؟ ادا ها توهان جي ننڍڙي ڪيوٽ جام هڪ ڪالر اها. ها سويرا اسان جي ڪيوٽ ڪالر آهي اڄڪلهه ته ننڍڙا ٻار تمام گهڻو پيا شو ڏسن مريم اسان جي ننڍڙي ڪالر وڌي آهي اريبا آهي اريبا جي ڀيڻ جو نالو ڇا آهي؟ هبا. هبا آهي ننڍڙن ٻارن جا نالا مون کي وري وسريو وڃن. ها ادي. ادا اسان جي ها اسان ڪڏهن ڪڏهن آئون ڪڏهن ڪڏهن ڪال ڪندي آهيان. نه نه ادي تون روز ڪندي ڪر توکي ڪنهن منع ٿوري ڪيو آهي آئون توسان وڙهان ٿوري پيو. نه نه ادا اهڙي ڳالهه نه آهي هو مان آئون اسما توهان جي ريگيولر ڪالر آهيان توهان جي فين به آهي اسان به توهان جا اسما ته بابا جيڪو آهي نه اسما اسان جي اسان جي سمجهه گهر جي ڀاتي آهي. ڪافي آهي ماڻهو ڳالهائي ايترو. پنهنجي منهن سان پئي ڳالهائين فون پري ٿيو وڃئي ڇا؟ ادا اسان جي هتي ٿر ۾ آواز گهٽ ٿي ويو صفا. هيلو پاڻي واڻي هلي ويو آ فون ۾ ڇا؟ ادا نه هتي نيٽورڪ جو مسئلو آ جام. نيٽورڪ جو ٿورو پري نه هل فون کان چلو thank you very much ڪو شاعري وائري ته لکي هوندي نه اڄ منهنجي لاء. ادا آئون سونگ ٻڌائيندس توهان جي لاء آئون توهان جو گهڻو ٽائيم ڪونه ٿو وٺان. سونگ ٻڌائيندي ٻڌائي ٻڌائي سونگ ٻڌائي هم. ميري دل ڪي يي دعا هي ڪهين دور تو نه جائي تيري بنا هو جينا هو دن ڪڀي نه آئي يارا تيري ياري ڪو مين ني تو خود ادا عاصمه مون کي ڊسٽرب ڪيو توهان سان ڳالهائڻ نه پئي ڏي مون کي. ادا مان الاهي ڊسٽرب ٿي ويس توهان سان ڳالهائي ٿي مون کي سوچي موبائل مون کي ڏي هي ڏس توهان جي ڪالر اهڙي آهي صفا. السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن؟ مان ٺيڪ آهيان توهان ٻڌايو ڪهڙا حال آهن توهان جا؟ الحمدلله الله جو شڪر آهي دعائون آهن توهان جون هيپي برٿ ڊي توهان کي. Thank you very much cake ويڪ ڪٽيو منهنجو؟ ڪٽي موڪليان ٿي پڪس هاڻي بابي ڏيکارجان سڀنن کي. اڇا چلو good good thank you very much thank you Asma ۽ اڄ جنم ڏينهن جي ڪري توهان اسان سان گڏ آهيو پهرين پهرين ڪال تي سويرا به مون سان گڏ آهي منهنجي پهرين ڪالر خبر آهي توهان کي. ها اسان ڏٺي ٽي وي تي. سويرا سان ڳالهايو. توهان جي ڪالر تي جي جي. ها. هلو. هيلو اسلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن. ٺيڪ ٺاڪ ٻڌايو. الحمدلله الله جو شڪر اهي. چلو سويرا کي توهان ٻڌندا آهيو اڄ توهان ڏسي به ورتو. جي ها ننڍڙيون ڳالهيون آهن توهان جو مون سمجهيو ته آواز وڏيون گهٽ پيو هونديون. اچي اسما آواز وڌايو. مان چيم مان سمجهيو توهان جون ڪالرس ڏاڍيون توهان ئي ننڍڙيون آهن پر وڌايو. وڏيون آهن توهان مطلب وڏيون هيون پر ننڍيون لڳن پيون جام. وڏيون ننڍيون ڇا مان سمجهيم ڪونه وري ٻڌائجو. مان چيم ته آواز جام وڏيون لڳيون پئي ٽي وي تي مگر ڏٺيوسين اڄ ته صفا ننڍڙيون ننڍڙيون ها آهن ننڍڙيون ڪيوٽ. ننڍڙيون ننڍڙا ٻار به منهنجو شو ڏسندا آهن. واھ بس هاڻي توهان سڄي دنيا جا پوري جا فين آهيو پوء توهان جي ڳالهه ڇا ڪجي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. هاڻي پوء امي سان به ڳالهائي پوء ڪال ڪٽجان ها صحيح ڏيو آهي امي به ڳالهائي ٿي. ڏي ڏي امي کي ڏي امي کي ڏي. السلام عليڪم. وعليڪم السلام امڙ خوش آهيو چاڪ چڱيون ڀليون. الله جو شڪر الله جو شڪر اوهان ٻڌايو طبيعت صحيح خيريت اسان جي طرفان کوڙ ساريون توهان کي مبارڪون. مهرباني مهرباني قرب توهان جا لک ٿورا. دل سان ياد ڪرايو عاصمه توهان لاء ڪيڪ به وٺي رکيو چيائين زمان منهنجو ڀاء جو اڄ برٿ ڊي سو وش ڪيون. ها نه نه ڪيڪ ڪيڪ ڪٽي پوء تصوير موڪلجو ٺيڪ آ. جي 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 بلڪل چلو بلڪل دعائون. الله سائين توهان کي کوڙ ساري توهان جي عمر وڏي ڪري ۽ توهان کي آمين. کوڙ ساريون خوشيون نصيب ڪري اسان جي هر وقت دل سان دعا توهان سان گڏ. آمين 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 ڀيڻ thank you very much thank you. الله سائين توهان کي آباد رکي الله لاش. آمين آمين اوڪي آمين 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 thank you توهان به ائين ڪال ڪندا آهيو توهان کي خبر آهي توهان جو به آواز ائين ايندو آهي مون تائين اڇا پهريون پهريون دفعو ڪڏهن ڏٺو منهنجو شو. توهان جو پهريون شو مان ڳوٺ ۾ ڏٺو پهريون شو. ڳوٺ ۾ ڏٺو هيو ها. اڇا پوء ڪراچي پوتان لڏي آيا. ها. ها هاڻي. لڏي نه آيم مان ڇٽين ۾ وئي هيم. ڇٽين ۾ وئي هئين ڳوٺ ڏٺو هئي. ها. اڇا نور تو ڏٺو هيو منهنجو شو ڪڏهن؟ ٽي وي تي. ها ٽي وي تي ڏٺو هيو او واء نائيس ڀائي نائيس ننڍڙي پياري ماشاءالله نور فاطمه ۽ سويرا اڄ مون سان گڏ گڏ آهن سو جناب thank you very much جن جن دوستن مون کي وش ڪيو فيس بڪ تي سوشل ميڊيا جي ذريعي يا ان سان گڏ گڏ جن جن منهنجا اڄ ڪيڪ ڪٽيا انهن جو تهه دل سان شڪر گذار آهيان اسپيشلي آئون سنڌ ٽي وي جي پوري ٽيم جو ۽ ايس ايس يو جا جيڪي منهنجي ٽيم هئي انهن منهنجو ڪيڪ ڪٽيو اڄ سو thank you very much گهر. رات منهنجي ٻارن ۽ امڙ وارن ڪيڪ ڪٽيو. امان وارا حيدرآباد هيا ته اتان اسپيشلي جلدي جلدي نڪتا ته جيئن مان ڪيڪ ڇو رات ٺيڪ 12 بجي منهنجي پوري فيملي منهنجو ڪيڪ ڪٽيو. سو اهي محبتون آهن، يادون آهن. حالانڪه زندگي جو هڪڙو سال ته گهٽ ٿيو آهي پر اهي محبتون هونديون آهن جيڪي هڪ ٻئي سان اسان ونڊيندا آهيون ۽ هڪ ٻئي کي اسان احساس ڏيارائيندا آهيون ته اسان توهان سان ڪيترو پيار ڪندا آهيون. سو thank you very much آئون سڀني جو شڪر گذار آهيان. هڪڙي ڪال ٿا وٺون. اسلام عليڪم. جي وعليڪم السلام. ڪير آ؟ جي ثمينه. ثمينه. جي. ثمينه ڪٿان؟ حيدرآباد کان. حيدرآباد. ايٽيٽيوڊ واري ڇوڪري. ها؟ ايٽيٽيوڊ واري ڇوڪري. ايٽيٽيوڊ واري ڇوڪري ڪهڙا حال آهن؟ جي مان ٺيڪ آهيان توهان ٺيڪ آهيو؟ مان بلڪل ٺيڪ آهيان توهان ٻڌايو ڇا حال احوال آ؟ مس ايٽيٽيوڊ جو ڇا حال احوال آ؟ هيپي برٿ ڊي توهان کي به مبارڪ هجي. Thank you very much. ۽ توهان جي شو ۾ ئي آيون آهن اهي سوير آئي آ. ها سوير آئي آهي سوير سان ڳالهه ٻولهه ڪيو نه توهان ته ايندا ڪون. جي مونکي ڏاڍيون وڻنديون آهن پر مونکي دوستي رکڻي آهي هن سان اريبا سان. اريبا سان دوستي اريبا اريبا به ڪال ڪندي اريبا جي دوست ٿي وئي آهي سويرا. اڇا. ها اريبا اڃا اڃا جيڪو آهي سو ٿورو ڪري پئي ٿي معنيٰ ايٽيٽيوڊ آهي ٿورو اريبا ۾ پر سويرا چئي ٿي ته ايٽيٽيوڊ ڀلي ڪيڏو به هجي اريبا منهنجي دوست آهي. اڇا. ها. پر مان ته ايٽيٽيوڊ ڪونه ڪندي آهيان پوء توهان منهنجو نالو ايٽيٽيوڊ واري ڇوڪري ڇو رکيو آهي. الائي تو هڪڙو دفعو ڪيو هو تڏهن مان رکيو. اڇا. ڪارا، نيرا، پيلا، ساوا، ڳاڙها، ڦڪا، اهي به رنگ اٿئي زندگيء جا. اڇا اڇا. وري اڇا اڇا، وري اڇا اڇا، هر هر اڇا اڇا، ڇو اڇا؟ ڇا ڀلا مان توهان کي ٻڌايان اڄ منهنجي نانا بابا جي ڊيٿ ٿي وئي آهي. اڄ ٿي آهي؟ جي ها اڄ ٿي وئي آهي ۽ اسان جي گهر ۾ ايڏو روڄ راڙو هيو انا لله و انا اليه راجعون الله سائين الله سائين انهن جي مغفرت ڪري الله سائين انهن کي جنت ۾ جايون ڏي ۽ الله سائين اوهان سڀني کي صبر ڏي سو ڏاڍو ڏک ٿيو ثمينه ۽ توهان جي نانا سائين جي لاء کوڙ ساري دعائون سو الله سائين انهن کي جنت الفردوس ۾ جڳهه عطا فرمائي. آمين آمين. Thank you very much Samina thank you thank you very much thank you Allah bless you Samina Asad Gajri from Hyderabad Samina اسان جي تمام پياري ڪالر آهي جناب ۽ شامل ٿيندي آهي سو پاڻ ٿوري ڪچهري ڪيون اسان سان گڏ سويرا ويٺي آهي ته سويرا سان ڪچهري ڪري ان کان پوء اڳيان هلي پاڻ انهن کان موڪلائي پوء پاڻ گاني طرف هلنداسين ها سويرا ٻيو ڇا حال احوال آهي؟ ٻيو خير آ. صفا سيٽ آهي. هن دفعي ڳوٺ ۾ مزو آيو؟ ها. ڪيترو مزو آيو؟ الاهي مزو آيو. الاهي مزو آيو. ڪهڙي ڪهڙي نئين نئين دوستي؟ دوست نه. ڪا به نئين نه ڪئي دوستي؟ نه. ڇو؟ دوستن سان ملي نه هيم. ڀائي ڪنهن سان ملي؟ گهر ۾ ويٺي هئين؟ ها. ابو سخت آهي يا؟ نه. ابو سختي ڪندو آهي يا؟ نه. نه نه. ۽ وڏي ٿي ڇا ٿيندي هئين؟ وڏي ٿي ڊاڪٽر. ڊاڪٽر ٿيندي هئين. چلو ويري گڊ. پوء ڊاڪٽر ٿي پوء ڪٿي اسپتال کوليندي هئين؟ ڪاٿي؟ ڳوٺ ۾ کوليندي هئين پنهنجي ۾ ميهڙ ۾ يا هتي؟ هتي کوليندي. هتي کوليندي هئين. ڪٿي؟ سچل ڳوٺ ۾؟ جتي کولي. وائو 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 زبردست زبردست. ڊاڪٽر آهي توهان جي رشتيدارن ۾ مائٽ ڪا آهي ڊاڪٽر؟ ميل يا فيميل ڪوئي؟ ها ميل آهي. ڪير آهي؟ منهنجي خالا جي ڀاڄائي آ. خالا جي ڀاڄائي اها ميل ناهي اها ڊاڪٽر آهي فيميل ڊاڪٽر آهي. ها. اڇا ڊاڪٽر جو نالو ڇا آهي ان جو ڀاڄائي جو؟ ان جو نصرت. اڇا ڊاڪٽر نصرت آهي ڪراچي ۾ هوندي آهي اها؟ نه. ڳوٺ هوندي آهي؟ نوابشاهه هوندي آهي حيدرآباد هوندي آهي موري هوندي آهي ڪٿي هوندي آهي؟ خيرپور ۾ هوندي آهي. خيرپور ۾ هوندي آهي ها شاهه صاحب ڇا ٿا چئو؟ ڪال ها وٺون ٿا السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ سائين رضا محمد بروهي پيو ڳالهايان. ڪير؟ رضا محمد بروهي. جي جي بروهي صاحب ڪٿان؟ سائين مان ٺٽي ضلعي مان. ٺٽي ضلعي مان پيا ڳالهايو تعلقو ڪهڙو؟ سر ضلعو ٺٽو آ تعلقو مڪلي آ. ڳوٺ ڪهڙو؟ ڳوٺ مزو بروهي. ها پاڙو ڪهڙو؟ پاڙو ڪهڙو؟ پاڙو زهري آ. شناختي ڪارڊ نمبر ڇا آهي؟ شناختي ڪارڊ نمبر تي 41. 41 42 ڪونهي؟ نه 42 ڪونهي. چلو توهان کي ڀلي ڪار ٿا چئون. سائين welcome welcome آهيون. خوش هجو خوش هجو thank you very much ٻيو ڇا حال احوال آ شو ڏسندا آهيو منهنجو؟ جي بلڪل ڏسندا آهيون صاحب. هم ريگيولر يا ڪڏهن ڪڏهن؟ صاحب ريگيولر ڏسندا آهيون. هم چلو مهرباني ڪو ڪلام ولام ٻڌايو ڪو گانو ٻڌايو. پر گانو ڪلام ڪٿي ٿا ٻڌائي سگهون اوهان کي. ڇا ٻڌائيندي باقي؟ بس بروهڪي ۾ چئي مان ٻڌائين. بلوتوٿ تي ٻڌائيندي؟ ها بروهڪي ۾. بروهڪي ۾ هاڻي مون کي وري ايندو ڪونه سمجهه ۾. پر اهو ته ڳالهه آهي نه سائين توهان نه سمجهيا ٻيا ته سمجهي ويندا نه. ها بس ٻڌائي ٻڌائي ٻڌائي. بروڪن ليلي مور ليلي مور ڪيواني شامانا ٽيما ٽيجل خلقاني ديواني. ها. جي. ديواني انهي معنيٰ ڇا هئي؟ سر بس هي زماني جو هڪڙو فنڪار هو اهو ڳائي آ چئي ليلا تون هلي آ توکي معنيٰ ڪنهن شهر تي وڃي گهمايان. زماني جو فنڪار اهو ڳائي اهو ڪلام پوء ڇا گذاري ويو ڇا؟ سر اهو ته هاڻي گذاري ويو منهنجا ويچارا مون وانگر هڏا سڙي ويا آهن. اي تنهنجا به هڏا سڙي ويا آهن. ها چلو ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ بروهي صاحب thank you very much thank you very much ۽ ها سويرا ڪو پوئم ٻڌائي ڪو زبردست قسم جو پنهنجي. پوئم. ها. مڇلي جل ڪي راني هي، جيون اس ڪا پاني هي، هاٿ لگائو تو ڊر جائي گي، پاني ۾ ڊالو تو. مر جائي گي. پاني سي باهر نڪالو تو مر جائي گي، پاني ۾ ڊالو تو تر جائي گي. تر جائي گي تر جائي گي اهو گانو به اٿئي. اڇا سويرا هڪڙو گانو هلايون ٿا ان کان پوء وري واپس ٿا اچون ٺيڪ آهي گانو ڪنهن جو پسند آهي توکي؟ مون کي شيلا گل جو. شيلا گل جو ۽ ان کان علاوه؟ ان کان علاوه. ممتاز مولائي جو ته ٻڌائيندينء؟ ها. ها ته پوء ممتاز مولائي جو گانو ٿا هلايون ٺيڪ آ؟ ها. گاني کان پهريان بريڪ ٿا وٺون صحيح آهي چلو بريڪ ٿا وٺون بريڪ کان پوء واپس تو بريڪ ڪيئن وٺندو آهيان مان وٺي ڏيکار بريڪ هتي سامهون ڪيمرا ۾ وٺ بريڪ بريڪ وٺ بريڪ وٺ اٿي وڃي ٿي يا نه وي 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 ويهي بريڪ وٺڻي آهي نڙا نڙو بريڪ ٿا وٺون بريڪ کان پوء واپس ٿا اچون ڪيڏانهن نه وڃجو اسان سان گڏ رهجو. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار خوش هجو آباد هجو سدا سلامت هجو پنهنجن پيارن سان دل وارن سان اوڙي پاڙي وارن سان ۽ ڪلهه نيو نئون سال جو آغاز ٿيو ۽ ڪلهه ادي صفيه آئي هئي زاهد سيال آيو انهن سان ڳالهه ٻولهه صحيح نه ٿي سگهي سو اڄ پاڻ ڪچهري انهن سان ضرور ڪنداسين ۽ جيڪي جيڪي اسان جا نيا ڪالر ايندا انهن سان ڪچهري ڪنداسين اڄ سو وٺون ٿا ڪال تنهنجي دوست اچي چڪي آهي اريبا هاڻي اها توکي دوست تسليم ڪري ٿي يا نه ٿي ڪري ڏسون السلام عليڪم. وعليڪم السلام. اريبا. ها. خوش آ ها ايڏو وڏو ها. ها جي جي. جي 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 ڪهڙا حال آهن. حال صحيح لڳا پيا آهن اي ون فرسٽ ڪلاس. اي ون فرسٽ ڪلاس اڄ تنهنجي دوست اچي وئي آهي پروگرام ۾. ها مون ڏٺو آئون آئي هيس تي پر آئون ڪونه اچي سگهيس سوير جيڪو توهان تنهنجي پاڙي ۾ ويٺي مطلب ڪراچي ۾ ويٺي. ڪٿي به ويٺي آهي ڪٿي به ويٺي آهي جنهن جي دل هوندي آهي محبت هوندي آهي ان کي پري ڪونه لڳندو آهي تنهنجي پاڙي ۾ ويٺي آهي اچي ڪونه سگهيس هن جون وڏيون ڪمپنيون پيون هلن هن بزي رهي پئي سڄو ڏينهن. نه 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 سالگرهه منهنجي سالگرهه منهنجي سالگرهه تي به نه آئين بس ڳالهه ختم توسان. مون کي خبر نه هئي سالگرهه آهي پوء اڄ سويرا به آئي آئون به اچي وڃان بس پوء. بس شابس اٿئي توکي شابس آ شابس آ توکي ڇا چئون هاڻي ڳالهاء سويرا سان ڳالهاء. پر اني ڊيوٽي تي به مجبوري آئون ڇا ڪريان. ۽ مجبوري ته زندگي ۾ سڀني سان مجبوري آهي مون سان به مجبوري هوندي آهي پوء. ۽ ها اها ته مجبوري هوندي آهي پر منهنجو پاپا يعني اچي آئون پڪ اينديس لازمي اينديس. بس ڇا ڪجي هل ڳالهاء پنهنجي سويرا سان ڳالهاء. هيلو السلام عليڪم. وعليڪم السلام. توهان سوير آيا نه توهان جي آواز صفا بدلجي پئي آهي. بدلجي پئي آهي؟ ها بدلجي ته وئي توکي ڇا ٿو لڳي ته آئون ڪا پاڙي مان ڇوڪري وٺي اچي ويهاري آهي ان کي چيو آهي سويرا آئي آهي. ها سويرا آهي مونکي خبر هئي شروعات ۾ به مون ڏٺو پر الائي ڪوشش ڪيم نه لڳي ڳالهه. ها چلو آئون سويرا کان ڏٺم ايڏي خوش ٿيس آئون چيو منهنجي دوست اچي وئي منهنجي دوست اچي وئي هاڻ آهستي آهستي وري آئون به اينديس. ها ڳالهاء سويرا سان ڳالهاء ڳالهائيس. هلو. ها هيلو. ها اريبا خوش لڳا پيا آهيو. ها مان خوش آهيان توهان خوش آهيو توهان کي هن پروگرام ۾ اچي خوش ٿيا. ها. جام ٿيا هوندا نه. ها. ها توهان الائي خوش ٿيا آئون. توهان به اچو ها نه. مان اينديس پر گرمي ۾ اچي ٿي سگهان گرمي جون ڇٽيون ٿينديون منهنجون. ائين ڪيئن اچو ها نه اڄ. اڄ منهنجو پاپا يعني ڪونهي آئون اهو. ڊيوٽي پيو ڪري نه ڊيوٽي ۾ اچي ٿو ڪونه ٿو سگهي پوءِ ايندو پوءِ آئون ايندس. ها پوءِ اچجو. پوءِ اچجو هنن جي گهر به وڃجو ماني کارائيندي توکي سويرا. تون ته ڪنجوس آهين گا پهريان جيڪو ڪنجوس مکي چوس آهين. نه نه ڪنجوس ڪونه آهيان. ها. آئون توکي وش به ڪندي آهيان happy birthday to you dear brother Raja. Thank you thank you آئون ڪيئن پيو لڳان اڄ؟ اڄ تون الاهي سٺو پيو لڳين الاهي پيارو پيو لڳين آئون ڇا ٻڌايان. ڇا ٻڌايان آئون ڇا ٻڌايان اهو ئي ٻڌاء جيڪو آئون ٻڌڻ ٿو چاهيان. ڇا ٻڌايان تون ٻڌاء نه. ها ٻڌاء پر جيڪو اڄ اهو آهي گفٽ ڇا ورتو اٿئي منهنجي لاء؟ تنهنجي لاء گفٽ ورتو آهي نه. ڇا ورتو اٿئي؟ تو مون کي هڪڙي ڳالهه چئي هئي مون اها ورتي آهي. ڪهڙي؟ تو لاء ماکي ورتي مين. او واء ماکي وٺي ڇڏيئي؟ ها وٺي لاٿيم ها آئون توهان پر اينديس نه پوء کڻي اينديس. بس اهو امانت رکجانء صحيح آ. توهان هڪڙي ڳالهه ٻڌو آئون مون سان توهان ڪالهه ڪچهري ڪليئر ڪري پوء منهنجي ڀيڻ سان ڳالهائي جا پويان چنڊ کڻي پئي اچي چئي ٿي ٻڌاء ٻڌاء هاڻي چئو مون سان ڳالهائي. ها thank you thank you ها ٻڌائي ڀيڻ سان ڳالهرائي. ها مون کي گانو ٻڌاء پوء آئون ڏيان ٿي. ڪهڙو؟ مڙئي پنهنجي آواز ۾ آئون الائي الائي ڏينهن ڪونه آئي هيس نه تڏهن چيان تنهنجو گانو سڻان ٿورو. اڄ سويرا کان ٿا گانو پڇون سويرا اڄ اريبا جي لاء گانو ٻڌائيندي ٺيڪ آ. نه سويرا مونکي گانو ٻڌائي. ٻڌائي سويرا اريبا کي اريبا جي لاء گانو ڳائي. يي دوستي هم نهين توڙينگي توڙينگي دم مگر تيرا ساٿ نا ڇوڙينگي. الاهي سٺو گانو آهي الاهي سٺو گانو آهي هاڻ آئون پنهنجي پنهنجي ڀيڻ کي ڏيان ٿي. نه نه تون ته تون ته سويرا لاء گانو ڳاء نه ڪو دشمن سويرا جي. آئون ڪهڙو گانو ڳايان. ها هو سويرا لاء ڳاء پنهنجي دوست جي لاء. ڪهڙو گانو ڳايان. جيڪو دل چوئي. مون ٻڌايو ته. ها. مون ٻڌايو ته اهو گانو ٻڌايم ته سويرا ٻڌائي لاٿو. ها ته ٺيڪ آ ڀلا ٺيڪ ٻڌائي لاٿو ڀيڻ سان ڳالهراء تون. هيلو. ها هيلو. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪيئن آهيو ٺيڪ؟ آئون بلڪل ٺيڪ آهيان thank you very much. ٻيو ٻڌايو سڀ خير آ؟ هيپي برٿ ڊي ٽو you توهان جي سالگرهه آهي نه اڄ. Thank you مان توهان کي تڏهن ته پهريان ئي thank you چئي ڇڏيم. سويرا آئي آهي نه سويرا. ها ها سويرا سان ڳالهاء سويرا آئي آهي ان جو به نالو ڇا آهي؟ هبا. هبا هبا ها هبا. هبا. السلام عليڪم جي. ڳالهاء سويرا سان ڳالهاء. جي ڏيو. ڏيو ڏيانس ٿو ها ڏنيمانس. هيلو. هلو ها. السلام عليڪم. وعليڪم السلام. توهان ڪيئن آهيو؟ ٺيڪ آهيان توهان ٻڌايو. توهان ماشاءالله سان اڄ جام پيارا پيا لڳو. ها. توهان کي منهنجو نالو ياد آهي ليڪن راجا ڀائي ته مونکي ڀلجي ويو منهنجو نالو ڪونهي ياد. نه ته ياد ٿي ويو نه هاڻي مونکي وسري وڃي تنهنجو نالو ڪنهن مهل ڪنهن مهل. مونکي نالا ياد رهندا آهن هر ڪنهن جا. ها. صحيح ٻيو توهان گانو ٻڌايو مونکي. ها هن کي ٻڌاء گانو. هم سنڌ ۾ رهني والي سنڌ ڪي مهمان نواز هين ساري هم سنڌ ۾ رهني والي سنڌ ڪي مهمان نواز هين ساري. هاڻي چوي ٿي ڀلا تون اچ ته اسان توکي سچل ڳوٺ ۾ ماني کارايون اريبا ۽ هبا کي. اسين اينداسين نه گرمين جي ڇٽين ۾. ها بس گرمين ۾ تون وڃجان سويرا ڏي ٺيڪ آ. توهان کي شاعري ٻڌايان؟ ها ٻڌاء ٻڌاء. سمندر ڪي ڪناري ڪڀي آبادي نهين هوتي ميري ڀائي سمندر ڪي ڪناري ڪڀي آبادي نهين هوتي جس سي پيار هو اس سي ڪڀي شادي نهين هوتي. هاء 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 اهو وري ڪنهن توکي ٻڌائي اها انهي انهي واري ڳالهه اها اها شاعري. مونکي خبر هي. ها چلو گڊ آهي گڊ آهي ٺيڪ آ. ها. توهان شاعري ٻڌايو. آئون ڪهڙي ٻڌايان شاعري توکي. گهڻي ٻڌاء جيڪي توکي اچي. تنهنجي نوخيز نگاهن کان بچيو ڪو ڪونهي، ڇو ته هر تير لڳو ٺيڪ، گٿو ڪو ڪونهي. ڪو ڳري پيو، ڪو سڙي پيو، ڪو ڀري پيو آهون، تنهنجي پاڙي ۾ سڄي رات ستو ڪو ڪونهي. واء ٺيڪ آ جي مان مان اوڪي اوڪي خيال رکجو پنهنجو ٺيڪ آ. الله حافظ. الله حافظ الله حافظ الله حافظ اريبا ۽ هبا اچي ويون ڏس جنهن جو انتظار هيو. اڇا اريبا ۽ هبا کان سوا ڪنهن جي ڪال سٺي لڳندي آ. مون کي. مريم نيو ڪالر آ. نيو ڪال ننڍڙي مريم آئي آهي. ها. ڪلهه ته وري مريم جو پپا ڳالهايو هيو. ها. ها ان جي مريم نه ڳالهايو ڪلهه اسان سان. سو خير جيڪي جيڪي ننڍڙا ننڍڙا ٻار ڏسن ٿا اهي سڀ ضرور ڪال ڪندا ڪن ڪڏهن ڪڏهن اسان جي پروگرام ۾ ٻارڙا گهڻا اچي ويندا آهن پوء ان ڪري جيڪو آهي سو مڪس پليٽ هوندي آهي نه مڪس اسان وٺندا آهيون ڪالس سو ٺيڪ آهي ٻيو ڇا لڳندو آهي سٺو توهان کي منهنجي شو ۾؟ توهان جو ڳالهائڻ. منهنجو ڳالهائڻ؟ ها. پوء مون جهڙو ڪير ٻيو ڪونه ڳالهائيندو آهي ائين؟ توهان جو ڀلو ڳالهائڻ آ نه. اڇا چلو good thank you very much Savera توهان اڄ ڪيڪ به کڻي آيا توهان مايو به کڻي آيا ۽ توهان منهنجي لاء اڄ ڪهڙو گانو ٿا ڳايو. توهان جي لاء. ها. بار بار يي دن آئي بار بار يي سال آئي تم جيو هزارو سال happy birthday to you happy birthday to you. Thank you thank you very much هڪڙي ڪال ٿا وٺون جي اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀائي يا علي مدد. مولا علي مدد جي جي ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱيون ڀليون. الله جو شڪر آ توهان جي ٽيم کي ۽ توهان کي نئين سال جون لک لک مبارڪون هجن سدائين شاد رهو آباد رهو. آمين آمين مهرباني مهرباني لک ٿورا. اڄ ڏاڍيون ننڍڙيون پياريون آيون نه. اڄ سويرا ڪالر آهي اسان جي اها آئي آهي اسان جي شو ۾ اسان کي ڪال ڪندي آهي هميشه. ڏسان پئي ماشاءالله ڏاڍيون پياريون پيون لڳن. ها اڄ منهنجو برٿ ڊي آ جنم ڏينهن آ منهنجو ته منهنجي لاء ڪيڪ به کڻي آئي آهي ڀيڻ جو ماء به کڻي آئي آ. اڇا پوء ته ڊبل مبارڪون هجنو. خير مبارڪون خير مبارڪون بس دعائون ڪندا ڪيو توهان. نه نه منهنجون دعائون توهان سان گڏ هن ۽ منهنجي طرفان پوري ٽيم کي يا علي مدد ۽ منهنجي ننڍڙي جي ٿي مان ڳالهائيندس اڄ. ها ها ڳالهرايو ڳالهرايو ڳالهرايو. انهي ڏينهن صفا جلالي ٿي وئي هئي. ها ڳالهرايو ڳالهرايو. امي راجا ڀائي سان ڳالهايو ٻڌايو يا علي مدد چيوس. يا علي مدد. مولا علي مدد ڪهڙا حال آهن جيجي خوش آ. خوش آن. تون خوش آن. تون خوش آن. چاڪ ۽ چڱي ڀلي. چاڪ ۽ چڱي ڀلي. صفا صفا. محبوب کولي ڏس او من ۾ الا من ۾ الا تن ۾ الا تو من ۾ الا هو او تن ۾ الا تو من ۾ الا محبوب کولي ڏس او من ۾ الا. سو من ۾ الا واه واه. هو تن ۾ الا سو من ۾ الا هو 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 واه واه واه. تن ۾ الا سو هو تن الا سو من ۾ الا هو سو من ۾ الا هو من ۾ الا. واه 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 واه. يا ته گلي ڪو ڪولي لڳي. ها ٻڌايو ٻڌايو. ها. ساري دنيا روني لڳي، ساري دنيا روني لڳي. ها. پيسو لڌو پٽ تان، پيسو هٿ نه گاهه، گاهه ڏنو کيم، جڏهن مين ڏنو کير. ها. اٺيان نڪي ڇا ليا ٻڌايو. ٻڌايو. اٺيان. مين ڏنو کير. اٺيان نڪي ڇا ليا، هندستان، هندستان پيلي گلي، پيلي گلي. يا ته گلي، يا ته گلي ڪو ڳولي لڳي، ساري دنيا روئڻ لڳي، بابا ساري دنيا روئڻ لڳي، ساري دنيا روئڻ لڳي. هلو. ها جي جي. اڄ نه پيو ياد صحيح اچيس. چلو خير آ خير آ خير آ اڄ جي جي ڳالهايو اهي ئي ڪافي آ دعا ملي وئي اسان کي. انشاء الله الله حافظ. قرب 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 سيد فيملي ۽ هيء مستاني هئي اسان جي جيڪا جنهن ڪال تي ڳالهايو. ۽ اها به ننڍڙي ننڍڙي صفا ننڍڙي هئي تڏهن مون کي ڪال ڪندي هئي ٺيڪ آهي سو thank you very much Savera اوهان اسان جي شو ۾ آيا اسان کي ڏاڍو سٺو لڳو ۽ وري توهان ائين ئي ڪال ڪندا رهجو وري نيڪسٽ ٽائيم جڏهن اريبا اچي ته وري اسان سان ضرور ملجو ٺيڪ آهي thank you thank you very much الله سائين خوش رکي توهان کي ۽ الله بليس يو پاڻ وٺون گاني جي طرف ٿا هلون جناب ۽ سويرا کان اجازت ٿا وٺون ۽ سويرا اسان جي شو ۾ اڄ آئي ڏاڍو سٺو لڳو سو پاڻ هاڻي وٺون ٿا اوهان کان اجازت سويرا کان ۽ انشاء الله وري سويرا سان ملاقات ڪنداسين جڏهن اريبا ايندي سو خوبصورت ٽريڪ پيارو آواز پيارو انداز اوهان سڀني پيارن جي لاء انجواء ڪندا. ڪهڙي سهڻي ڳالهه ڪري جو دلڙي ٺري پوي. ڪهڙي سهڻي ڳالهه ڪري جو دلڙي ٺري پوي. وڄائي اهڙو ساز جو. ڪري جو دلڙي ٺري پوي. سڀني سرن کي ويهه تون سنڀاري، زندگي ڇڏ تون منهنجي ساري. سڀني سرن کي ويهه تون سنڀاري، زندگي ڇڏ تون منهنجي سنواري. اهڙي ڪر پڪار پکي، اهڙي ڪر پڪار پکي. اڏامي ڪري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪر جو دلڙي ٺري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪر جو دلڙي ٺري پوي. لڳي باهه پاڻيء ۾ جهومي ساري محفل، سياڻو به ٻڌڻ سان ٿي وڃي پاڳل. لڳي باهه پاڻيء ۾ جهومي ساري محفل، سياڻو به ٻڌڻ سان ٿي وڃي پاڳل. ماڻهو ته ڇا پر، ماڻهو ته ڇا پر. پٿر به ڳري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪر جو دلڙي ٺري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪر جو دلڙي ٺري پوي. عشق جي اثر سان رات منجهان ڏينهن ڪر، بنا بادل جي پيدا کڻي مينهن ڪر. عشق جي اثر سان رات منجهان ڏينهن ڪر، بنا بادل جي پيدا کڻي مينهن ڪر. ته قمبراڻي انور تنهنجي، ته قمبراڻي انور تنهنجي. پيرن ۾ ڪري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪر جو دلڙي ٺري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪر جو دلڙي ٺري پوي. وڄائي اهڙو ساز جو، وڄائي اهڙو ساز جو. ويندڙ وري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪر جو دلڙي ٺري پوي. اهڙي سهڻي ڳالهه ڪر جو دلڙي ٺري پوي. Welcome جي welcome خوش آمديد ڀليڪار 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 شهزور به اسان سان گڏ گڏ آهي ڀائي Shahzor thank you very much توهان اڄ ڏاڍي خدمت ڪئي آهي شهزور اسان جو تمام زبردست جيڪو آهي سو چونداسين ته پيارو ماڻهو آهي ۽ ڏاڍو بورچي ڏاڍو سٺو آهي جڏهن ماني ٺاهيندو آهي آلو اسپيشلي نه ته مزي وارا ٺاهيندو آهي سو ان سان گڏ گڏ فرمان مهر اسان جو سنڌ ٽي وي جو ايڊيٽر آهي ان جي برٿ ڊي فرسٽ جنوري هئي پهرين جنوري تي هو ڄائو ۽ چيومانس تون ڪهڙو ٿورو ڪيو اسان جي مٿان يا ملڪ جي مٿان جو تون ڄائين چي نه مان جنهن سان شادي ڪئي آهي ان جي مٿان ٿورو ڪيو هاڻي توهان سمجهي سگهو ٿا ته ان جي مٿان ڇا ٿو ڪري سگهجي. سو ويل اوهان کي جنم ڏينهن جون مبارڪون هجن فرمان خوش هجو آباد هجو سدا سلامت هجو پنهنجي ٻچڙن سان گڏ هجو سو 02135 نمبر ڇا آهي 35 22 964 ٽيليفون نمبر آهي. ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو. پراڻو نمبر چينج ٿي چڪو آهي، نمبر اسڪرين تي موجود آهي، توهان ان نمبر کي ڊائل ڪري پروگرام ۾ شامل ٿي سگهو ٿا. وٺون ٿا ڪال جي. اسلام عليڪم. وعليڪم السلام. زاهد سائين ڇا مختيار. جي جي محبوب سائين مختيار ڳالهايان پيو. خوش آهيان مختيار چاڪ چڱو ڀلو. الله جا احسان آهن توهان جون دعائون توهان خوش آهيو طبيعت صحيح آهي. مان بلڪل ٺيڪ آهيان الحمدالله توهان جي دعائن سان توهان جي سامهون. ماشاءالله فرسٽ ڪلاس ۽ فائن لڳو پيا. ها. اڄ اسان جي ننڍڙي ڪالر به آئي آ نه سويرا. سويرا آئي هئي سويرا بس موڪلايو هاڻي اسان کان چانهه به ٿي پئي منهنجي سامهون. ماشاءالله ماشاءالله توهان ٻڌايو خوش آهيو. ته خوش لڳان پيو نه پيو لڳان. سٺو خوش لڳو پيا تمام فرسٽ ڪلاس خير ڪلهه پروگرام ۾ هلندي هلندي ٿورو اچانڪ معنيٰ توهان جي طبيعت خراب ٿي وئي ان جي حوالي سان ٿورو پڇان پيو. ها ڪلهه طبيعت صفا ائين اچانڪ اهڙو جهٽڪو اچي ويو مونکي لڳو پيو ته بس ڪم پورو آ پر الله ها مان ڏٺو هيو توهان جو معنيٰ صفا بي پي لو ٿي ويو هو شايد. ها الله خير ڪيو ۽ بس هو هارٽ بيٽ چوندا آهن نه تيز ٿي وئي ان طريقي سان ها پوء وڃي ٻاهر وڃي هوا ووا کاڌي پوء سيٽ ٿيڻ جي ڪوشش ڪئي پر نه ٿي سگهيو سيٽ. اڇا. هم چلو. توهان جون دعائون توهان سان گڏ آهن توهان کي الله سائين اسان جي حياتي به توهان کي ڏي اڄ توهان جو جنم جو ڏينهن آهي توهان کي واڌايون هجن. آمين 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 قرب گفٽ وفٽ ورتو اسان لاء نه ورتو. اسان جا اسان توهان جي لاء دعائن جا گفٽ آهن ورتا آهن الله سائين کان پنيا آهن الله کي چيو آهي ته توهان کي صحت سلامتي عطا ڪري جيسيتائين جيسيتائين آهيو خوشيون توهان جي لاء هجن. مهرباني مختيار ڀاء مهربانيون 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 قرب. بس ڪجهه ڪجهه لفظ آهن. ٻڌايو پليز ها. وڏيرو سڏائڻ وڏي ڳالهه ناهي. وڏيرو سڏائڻ وڏي ڳالهه ناهي، بنگلا اڏائڻ وڏي ڳالهه ناهي. پتاشا ته هر ڪو ٿو ورهائي، ڪو محبت ورهائي وڏي ڳالهه آهي. آئي هائي آئي هائي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي اسان ته محبتون ورهائيندا آهيون يار. بلڪل انهي جي ڪري چيو نه توهان وڏي ڳالهه آهيو ۽ توهان جو پروگرام رڪارڊ ٽوڙي ڇڏيو آهي تمام جيڪي چينل آهن انهن ۾ ڪنهن به چينل ۾ اهڙو پروگرام نه آيو آهي جنهن پنهنجي ڪالر کي انوائيٽ ڪيو هجي. ڪالرس منهنجا ايندا رهندا آهن مون سان جيڪو پيار ڪندا آهن جيڪو ايندو آهي مان ان کي پنهنجي ناظرين جي سامهون ضرور پيش ڪندو آهيان. بلڪل توهان فرسٽ ماڻهو آهي اهو جيڪو فرسٽ هي پروگرام هي آهي لائيو وٿ راجا جيڪو آهي سو سلام جس هجي توهان کي سنڌي ميڊيا ۾. مهرباني. ڪٿي به اهڙو پروگرام ڪٿي به ناهي مان بلڪل باقاعدي دعويٰ سان چوان ٿو ته ڪو به پروگرام اهڙو اڄ تائين نه آيو آهي جنهن معنيٰ ميڊيا تي لائيو جيڪو آهي سو ڪالر کي ويهاريو هجي. پهريان پهريان به مان گهرائيندو هوم اڳ ۾ نه ڪافي پوء دل چوندي ريگيولر جيڪي ڪالر آهن انهن کي گهرايان شروع شروع ۾ به لڳائي گهرائيندو هيس. توهان جي ڪري ته چوان ٿو نه توهان جي ڳالهه ٻي آ. مهرباني سائين مهرباني مختيار ڀائي ڪو ڪلام ٻڌائي اڄ اڄ نيو سال آهي ڪو ڪلام ٻڌائي. ڪلام ٻڌايانو؟ ها. هڪ عمر ۾ جاني ڇا جيئندس ڪم ڪار ڪندس يا پيار ڪندس. هائي هائي. ڇا ملندس توکي ڇا ڏسندس مون کي عمريون هجن ها سو سهڻا هڪ موت موئي جو آ ڀؤ سهڻا ٻيو تو مان نه ٿو ٿئي ڍؤ سهڻا. واه سائين واه واه سائين واه واه سائين واه قرب قرب مختيار ڀاء. مهرباني. مهرباني مختيار رستماڻي فرام واهي پانڌي. ڪاڇي کان thank you very much Mukhtiar اوهان شو ۾ شامل ٿيا سٺو لڳو اوهان جو اچڻ سو زندگي ڏاڍي ڏکي به آهي زندگي ڏاڍي مختصر به آهي ان زندگي کي انجواء ڪندا ڪيو زندگي ۾ خوشيون ورهائيندا ڪيو محبتون ورهائيندا ڪيو ٻئي جي لاء برو نه سوچيندا ڪيو ڪوشش ڪندا ڪيو جيڪو جيڪو ڪجهه ملي الله سائين جو شڪر ادا ڪندا ڪيو ڇو ته گهڻو پئسو هجڻ سان به نه ماڻهو چوندا آهن ته يار مغرور ٿي ويندو آهي يا ان جي اندر هڪڙي چينجنگ اچي ويندي آهي سو الله سائين اوترو ڏي جنهن سان اسان ۾ ڪا چينجنگ نه اچي ۽ اسان جي اها ئي دعا هوندي آهي ته مالڪ سائين سڀني کي خوش رکي سڀئي آباد هجو پنهنجن پيارن سان پنهنجي دل وارن سان ۽ اسپيشلي پنهنجي گهر وارن سان سو خوش هجو آباد هجو. ٽيليفون نمبر چينج آهي اسڪرين تي موجود آهي تمام دوست مونکي ميسيج به ڪندا انهن کي به شامل رکنداسين پر في الحال ڪال جي ڪال سان وٺون جي اسلام عليڪم. وعليڪم السلام نثار ڪيئن آهين توهان جي طبيعت ڪيئن مون ٻڌو توهان جي ڪلهه طبيعت خراب ٿي وئي. ها ادي ڪلهه خراب ٿي وئي توهان ٻڌايو امڙ خوش آهيو چاڪ چڱيون ڀليون. ها الله جو شڪر آهي مون آهي نه هن ۾ ڏٺو مان ڪلهه لائيٽ ئي ڪونه هئي مون شو ئي ڪونه ڏٺو وري يوٽيوب تي ڏٺو ته توهان جي برٿ ڊي جو هئي ٻڌايو توهان ته توهان جي توهان کي مون ميسيج به ڪيو آهي پر مان آهي نه هڪڙو. توهان ڀلي ڪچهري ٿوري ڪيو پوءِ مان گيت ٻڌائيندس چلو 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 مهرباني. نيو سال ڪيئن سيليبريٽ ڪيو؟ نئين سال؟ نئون سال. نئين سال نئون سال آئون وئي هيس گهمڻ وئي هيس مال ۾ اتي. ڇا ورتو ڪهڙي شاپنگ ڪئي؟ مون وڳا وغيره ورتا آهن سوٽ وغيره ورتا آئيڊياز جي اتي سيل لڳيل هئي. اڇا. اتي ها حيدرآباد ۾ نه. منهنجي لاء ڇا ورتو؟ منهنجي لاء مال ۾. منهنجي لاء ڪجهه ورتو؟ ها. منهنجي لاء ڪجهه. ۽ مون پنهنجي لاء نه شال ورتي. منهنجي لاء ڇا ورتو؟ برٿ ڊي برٿ ڊي منهنجو آهي. سوئيٽر وغيره ها توهان جي سائيز جو ته خبر ئي ڪونه ٿي پوي نه مون کي اڃا ايترو. ڳالهائي وٺ ته پوء ڳالهايان. سٺا ها چلو صحيح آهي. مون چيو منهنجي لاء ڇا ورتو؟ بس منهنجي لاء ڇا ورتئي؟ توهان جي لاء سڀ ڪجهه آهي توهان رڳو اچو مون کي مون وٽ آئون ڇا ڪيئن پڄايان ڪيئن بس وڳا ۽ شالون پنهنجون وٺي آئين وري منهنجي لاء ڇا ورتئي ٻڌاء؟ هڪڙو گل وٺي ڇڏي ها ته به آئون خوش ٿيان. نه ڪونه ورتو آهي مون جيڪي پهرين ورتو آهي نه گفٽ اهو ئي پيل آهي. ها سويرا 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 اڄ منهنجي شو ۾ آئي ميهڙ جو مائو کڻي آئي. ها آئون ته ايندس وري بامبي بيڪري جو ڪيڪ ئي کڻي ايندس آئون ايندس. ڪيڪ ۾ توکي آئون ويهاري ڇڏيان هر هر ته تون هڪڙو دفعو ويهي وئين بس. پوء ڇا کپي توهان کي ٻڌايو رٻڙي وٺي اچان حيدرآباد جي اها پسند. رٻڙي واه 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 حيدرآباد جي رٻڙي واقعي مشهور آ. چلو چلو. هي ٻه شيون مشهور آهن حيدرآباد جون نه. چلو چلو خوش هجو ٻڌايو گانو ٻڌايو ها. ها پوء دوا ووا ورتي توهان؟ بس صحيح ٿي ويم مان صحيح ٿي ويم ڪلهه ائين بلڊ پريشر ٿورو لو ٿي ويو هيو يا ڪو پرابلم ٿي ويو پسينا اچي ويا. شگر ته ڪونه لو ٿي وئي؟ نه نه شگر ڪونه ٿي نه نه بس اهو ئي خير ٿي ويو بس خير ٿي ويو ياد نه ڏيار ياد ڪرائيندين وري طبيعت خراب ٿيندي. نه نه الله مان سوچيان ٿو ته الائي مونکي مونکي الائي ڇا ٿو ٿئي ته ان وقت منهنجي طبيعت اهڙي خراب ٿي وئي. اي ادي ٻڌندي به ڪر ٻئي ڪنهن کي ٻئي ڪنهن کي ٻڌندي به ڪر رڳو پاڻ پئي ڳالهائيندي آن. ها ٻڌايو ٻڌايو ٻڌايو. مان چوان پيو ته اها شيء ياد به نه ڪر بس ٻيو گانو ٻڌاء اڳيان. توهان جي اهڙي مٺي آواز آهي چوان ٿي ٻڌندي رهان بس. ها بس منهنجي آواز مٺي آهي ته تون ٻڌندي ڪٿي تون ته پنهنجي ٿي ٻڌائيندي رهين پنهنجو مٺاس پئي ڪڍين الا. ڀئي اما پٽ آهي نه امان سان جهيڙو ئي ڪندا ٻيو ڇا ڪندا. الا ڏاڍي ٿي ڪرين الا ڏاڍي ڏاڍي ٿي ٻڌائين تون. ها. ڏاڍي ٿي ٻڌائين. ها. ها ٻڌاء گانو گانو ٻڌاء. ها ٻڌايان ڏسو مان گانو نٿي ٻڌايان توهان جي لاء مان ۽ نه دعا ٿي ڪيان. چلو دعا ڪيو منهنجي لاء ها. ها بار بار يي دن آئي بار بار يي دل گائي تو جيئي هزارون سال هي ميري يي آرزو happy birthday to you happy birthday to you Raja ۽ Mukhtiar منهنجا پٽ هيپي برٿ ڊي هي دعا آهي الله سائين توهان کي زندگي هزارون سال تائين ڏي آمين ثم آمين منهنجا پٽ. Thank you thank you very much الله سائين توهان کي به خوش رکي آباد هجو مهرباني. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ادي فاطمه فرام حيدرآباد ۽ تمام پياري اسان جي ڪالر آهي اها به اچي چڪي آهي منهنجي show ۾ thank you very much ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي سو خوبصورت گاني طرف ٿا هلون جي خوبصورت ٽريڪ آهي پيارو آواز پيارو انداز آهي ۽ ان گاني جي ڪري هلون پيا ته ڪو پاڻي واڻي به ته پي وٺون ٿورو ساهي به ته پٽرائيندا ڪيو اسان کي يار وٺون ڪال اسلام عليڪم. سائين وعليڪم السلام. سائين انصار کوسو ڳالهايان مٺا. انصار خوش آهين. خير لڳو پيو آ مٺا خير تيار ۽ طبيعت صحيح اي. مان بلڪل ٺيڪ ٺاڪ تون ٻڌاء سڀ خير آ سڀ سيٽ آ. ها ميلو لڳو پيو آ ٻه ٽي ڏينهن ۾ وينداسين مختيار ڀاء سان ملنداسين هيڏي وائي پانڌي ڏي. ها ها ڪهڙو ميلو. سائين گاجي شاهه جو مٺا. واه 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 واه. ها ٻيو خير آ مٺا. ٻيو سڀ خير سڀ خير thank you. ها هيپي برٿ ڊي مبارڪ هجئي مٺا اسان به تنهنجي لاء ڪيڪ ڪاٽيو آ پنڌ ويجهو هجي ها ته هليا اچون ها مٺا تو ڏي. مهرباني بس ڪيڪ ڪٽي ڇڏيو ته اها ئي توهان جي وڏي مهرباني. ها تو واري ڀاڄائي کي به کارايو اٿم مٺا. ان کي کارايو اٿئي نه ڪيڪ. ها ها. چڱو ڪئي چڱو ڪئي سچي ٻڌاجان ڪوڙ نه ڳالهائجان. نه مٺا نه سچي ٿو ڳالهايان مٺا. چلو ويري گڊ مهرباني انصار مهرباني قرب. ها گانو مان ٻڌايان ٿو ۽ ڀاء مختيار جي نالي ٿو ڪيان چئيس ميلي تي مون سان ملي. ها مختيار نالي نالو ميلي تي مل انصار سان ٺيڪ آ. ۽ اهو ساجد لنڊ به توکي سلام ڏئي پيو جوئي يارو. ساجد لنڊ ها اهو ڪاٿي گم ٿي ويو آ. ها انهي جو نمبر آهي مٺا مون وٽ. ان کي چئو ته ڀاء اهو فون ته ڪندو ڪري ڪڏهن ڪڏهن شاهد لنڊ ساجد ها. ها چوان ٿو مٺا حاضر حڪم آ تنهنجو مٺا. چلو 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 ٻڌاء ٻڌاء ڪلام ٻڌاء. او منهنجا پراڻا پاڙيسري، تنهنجا پيار ٿا ياد اچن. هاء هاء. هڪڙي ڳوٺ ۾ رهندا هياسي، ٻارن وانگي تي رانديون رهياسي. اڙي راند بلور ٽڪڙي، منهنجا پيار ٿا ياد اچن. ادا هاء هاء. ها. منهنجي ڀاء سان ڳالهاء گفتار سان. ها ڏيس ڏيس. سلام عليڪم يا علي مدد سائين. وعليڪم مولا علي مدد سائين. سائين توهان جا پروگرام ڏاڍو مس پيا ڪيون ڏاڍو مزو لڳو پيو آ ڪراچي ۾. قرب قرب قرب. توهان آواز لفٽ ئي ڪون ٿا ڪرايو ٻيو خير آ سائين. لفٽ ئي لفٽ آ سهڻا لفٽون خراب ٿي ويون آهن اڄڪلهه ڪراچي ۾. ٻيو سائين خير آ نه. مهرباني مهرباني. الله. قرب قرب thank you very much جي اسما مٺي ۾ ڪيڪ ڪٽيو آهي happy birthday Raja thank you very much Asma توهان ڪيڪ ڪٽيو توهان جي ڪيڪ جي تصوير آئون ڪيمرا تي آندي آهي پر هاڻي ڪيمرا مين منهنجو ويچارو جيڪو آهي نه ان کي اسان اهو چئي سگهون ٿا ته ڪيمرا مين ڏيکاريو اڇا thank you very much Asma توهان ڪيڪ ڪٽيو ۽ Ansar thank you very much جن جن اڄ ڪيڪ ڪٽيو منهنجو انهن جي وڏي مهرباني ۽ مٺو توهان کاڌو خير سان ڪڏهن ڪڏهن ضروري آهي مٺو کائڻ خرچ ڪرڻ پنهنجو پاڻ جي مٿان پر منهنجي لاء خرچ ڪيو سو thank you very much پاڻ گاني طرف سان خوبصورت ٽريڪ آهي پيارو آواز پيارو انداز ۽ ماسٽر فتح جو I hope ته توهان ضرور پسند ايندو انجوائي this track. يا ته مون کي پيار ڏي، يا ته ڪا ڏي سزا، يا ته مون کي پيار ڏي، يا ته ڪا ڏي سزا. اجايا نه ڏي آسرا، اجايا نه ڏي آسرا هي، يا ته ديدار ڏي، يا ڇني ڇڏي صفا. اجايا نه ڏي آسرا هي، اجايا نه ڏي آسرا هي، يا ته مون کي پيار ڏي، يا ته ڪا ڏي سزا. ڪڏهن ڪڏهن سوچيندو هان اهڙو ڇو نصيب آ، مان ئي رڳو ناهيان عاشق هر ڪوئي غريب آ. ڪڏهن ڪڏهن سوچيندو هان اهڙو ڇو نصيب آ، مان ئي رڳو ناهيان عاشق هر ڪوئي غريب آ، هر ڪوئي غريب آ. يا ته مون کي پيار ڏي، يا ته ڪا ڏي سزا. اجايا نه ڏي آسرا هي، اجايا نه ڏي آسرا هي، يا ته مون کي پيار ڏي، يا ته ڪا ڏي سزا. ڀلو نٿو ڪرين. يا ته مون کي پيار ڏي يا ته ڪا ڏي سزا، اجايا نه ڏي آسرا هي، اجايا نه ڏي آسرا هي. يا ته مون کي پيار ڏي يا ته ڪا ڏي سزا، اجايا نه ڏي آسرا هي، اجايا نه ڏي آسرا هي. يا ته مون کي پيار ڏي يا ته ڪا ڏي سزا. هو تنهنجي هجر فراق ۾ ماهي لقا، نڪي غم ٿو وڃي نڪي دم ٿو وڃي. هو تنهنجي هجر فراق ۾ ماهي لقا، نڪي غم ٿو وڃي نڪي دم ٿو وڃي. مان تو لئه روئان پيو صبح منجهان. اڳيان ڪونه ٿو اچي مون کي جناب ڪنهن فرمائش ڪئي ان کي ٻڌايم سو ويل اوهان سڀني کي هڪ دفعو ٻيهر ڀليڪار پروگرام لائيو وٿ راجا اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جو احساس هن پروگرام ۾ هوندو آهي شامل سو رات جو خوبصورت پهر آهي توهان جا تمام گهڻا ميسيج آهن پيارن جا شعر و شاعري به آهي انهن کي به شامل رکنداسين الطاف حسين زرداري آهي چي ٿو سلام ڪيسي هو راجا ڀائي مان بلڪل ٺيڪ آهيان شهزاد لاشاري آهي چيو اسلام عليڪم راجا ڀائي هيپي برٿ ڊي پيارا سدا آباد هجو مهرباني سهڻا سيد شاهه حسين شاهه صاحب آهي لکيو اٿائين ته سهڻا جنم ڏينهن جون لک لک مبارڪون الله پاڪ کان دعا آهي ته سدائين گلن وانگر مرڪندا رهو قرب سائين شاهه سائين ۽ مهتاب پريار آهي هيپي برٿ ڊي راجا ڀاء مهرباني سائين مهرباني قرب تمام گهڻيون دعائون توهان ڏنيون آهن. اذان علي برفت آهي چي تجهي ياد نه ڪرين تو بي چين سي هو جاتي هين پتا نهين يه زندگي سانسون سي چلتي هي يا تيري يادون سي واه سائين واه السلام عليڪم. وعليڪم السلام راجا سائين ڪهڙا حال اٿو. سڀ خير منهنجا سائين ڪير پيو ڳالهائي. سر ڳوٺ خيرو خان سنجراڻي شاهپور چاڪر کان قادر بخش سولنگي. ڪهڙا حال آهن خوش آن چاڪ چڱو ڀلو سولنگي صاحب. بس دعائون الحمدلله توهان خوش آهيو ٺيڪ ٺاڪ سڀ خير الله سائين ڪندو سدائين خوش هوندؤ. مهرباني سائين مهرباني دعائن ۾ ياد. الله مولا سائين پناهه ڏيندؤ. قرب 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 ڪلهه وڏا ٽهڪ ڪلهه وڏا ٽهڪ ڪنداسين. پر وڏا ٽهڪن مان تنهنجي طبيعت بگڙي وئي بس انهي ڳالهه کي ڇڏيو سائين يا وساري ڇڏيو. ها وساري وساري ڪلهوڪي ڳالهه وساري ڇڏيو. وساري ڇڏيو. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. چلو. ڪشمش بادام پستا کائجن سائين ٻيو ڪجهه به نه ڪجي. مهانگائي آ مهانگائي آ في الحال انڊن تي گذارو آ. سائين. سائين. دوست. آواز ڏيو نه يار آواز گهٽ پي ٿي وڃي هتي جي سائين. سر دوست آ نه. آواز ئي ڪونه ٿو اچي شاھ صاحب اندر جي. سائين دوست آهن هڪ ٻه. ها قرض کڻي ويا. ڇت گور جي سر. قرض کڻي ويا اهي دوست. وري دوست ڪاوڙجي ويو آهي هڪڙو. ڇو؟ بس ڪاوڙجي ويو آهي ناراض ٿي ويو آهي. توسان ته ڪاوڙ ڪير ڪري ئي نه يار تون ڪاوڙ جهڙو ماڻهو ئي ناهين. مان ماڻهو نه آهيان بس اهو ڪاوڙجي ويو آهي مڙئي 15 20 سال ٿي ويا آهن. 15 20 سالن کان وٺي ڪاوڙيل آ. اڄ ميسيج توهان جي ٿرو ٿو موڪليانس. ها موڪليوس موڪليوس. هي ٺٽ گورائي جو آ علي اصغر گوراهو. ها ڇا ٿو چئي؟ ڇو ٿو رسي؟ ڏاڍو ناراض ٿي ويو آ ڳالهائي ڪونه ٿو بس منهنجا سلام چئي ڇڏجوس مهرباني الله ڪندو توهان به خوش هوندؤ. سائين سائين قرب قرب سولنگي صاحب قرب قرب سولنگي ادا ٺٽ ڳورائي جو اسان جو تمام پراڻو ساٿي الطاف سولنگي به هوندو هيو ۽ اهو به دوست هوندو هو سو قرب قرب مٺا قرب لک ٿورا اوهان شو ۾ شامل ٿيا. ٺٽ ڳوراهو مٺياڻي کان اڳيان ليفٽ تي جيڪو آهي سو تمام زبردست ڳوٺ آهي سو thank you very much اوهان شو ۾ شامل ٿيا ۽ اوهان پنهنجي دوستن جي ڳالهه ڪئي اسلام عليڪم. وعليڪم السلام ادا راجا پاڪستاني محفوظ الرحمان ڀٽو گهوٽڪي مان. ڪهڙا حال آهن محفوظ خوش آهيو چاڪ چڱا ڀلا. دعائون دعائون فهيم ڀٽ چاچو پيو ڳالهايان. بلڪل بلڪل محفوظ سائين ڀلي ڪار ٿا چئون توهان کي. وڏو بهترين پروگرام پهريون ته اوهان کي happy birthday. Thank you sir. جون لک لک واڌايون قرب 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 مٺا قرب. ٻيو اوهان جي طبيعت اوڪي هاڻي؟ هاڻي صحيح آ الحمدلله الحمدلله بهتر آ. الله سائين اوهان کي خوش رکي انشاء الله اسان به اينداسين. ۽ گهوٽڪي جا پيڙا کڻي سندن اوهان جي ڊائريڪٽر کي اوهان کي قرب قرب ڪتاب کي کارائينداسين. قرب سائين قرب قرب توهان چئي. جڏهن اوهان دعوت ڏيو ته اينداسين. توهان چئي ڇڏيو اسان پيڙا کائي ڇڏياسين. نه نه ها. نه کڻي اچبو ائين. توهان جڏهن توهان جڏهن توهان جڏهن به اچو ڪراچي ته پوء وري پاڻ جيڪو آهي سو پيڙا کائي وٺنداسين توهان سان گڏ. توهان پروگرام ۾ دعوت ڏيندؤ ته انشاء الله اينداسين. پروگرام ۾ ننڍڙا ٻار هيا نه انهن کي ويهاريوسين. توهان کي به هاڻي شوق شوق آهي پروگرام ۾ ويهڻ جو ته ڀلي اچو. ۽ جيڪو 50 سالن کان مٿي هوندو آهي نه اهو ئي ٻار هوندو آهي سائين. ڀلي سائين موسٽ welcome اکين تي توهان جو پنهنجو پروگرام آ هليا اچو. ڏاڍو بيسٽ پروگرام اوهان جي ڊائريڪٽر کي اوهان کي ۽ سڄي اسٽاف کي مبارڪون هجن بهترين پروگرام اوهان جو مهرباني هلندو آهي. مهرباني مهرباني محفوظ ڀائي. ڏينهن جو جڏهن ٿڪل هوندا آهيون رات جو پروگرام اوهان جو ڏسون ٿا سڄي ٿڪاوٽ اسان جي لهي ٿي وڃي. بس توهان کي وري جڏهن اسان ڏسنداسين ٿڪاوٽ اسان جي به لهي ويندي. انشاء الله انشاء الله مان شعر و شاعري ڀٽائي سائين جي ٿوري ٻڌائيندس. ٻڌايو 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 ٻڌايو. پرين منهنجو پرديس ۾ آ ڪانگل ڪر خبر. پرين منهنجو پرديس ۾ آ ڪانگل ڪر خبر. سڀئي مڻيائين سون ۾ پکي تنهنجا پر. واه واه. گهمي متان گهر ڏج پيغام پرين کي. واه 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 واه. شادي ڪارڊن ۾ لکندس سک ۽ سرهاڻ سدا گهلن هوائون. ٻڌو سائين. سک ۽ سرهاڻ جون سدا گهلن هوائون، گهوٽ لهن لائون سدائين پنهنجي سنڌ ۾. واه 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 مزو. وڏي مهرباني سٺو ڪو نغمو ٻڌائجو. حاضر حاضر. اوهان پنهنجي پسند جي ٻڌائجو. حاضر سائين حاضر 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪٿي ڍور سڃا ڪٿي چور سڃا سو خير پاڻ اوهان سان محبتون ورهايون پيا پيار ورهايون پيا ۽ محبت پيار ۽ خوشين ۾ جيڪا جيڪو مزو آهي اهو دنيا جي ڪنهن به ڪم ڪار ۾ ناهي سو ضرور محبتون ورهائيندا ڪيو پيار ورهائيندا ڪيو اوهان جي ان محبت سان ان پيار سان ٿي سگهي ٿو ڪو ماڻهو جي پوي ٿي سگهي ٿو ڪو ماڻهو خوش ٿي وڃي ٿي سگهي ٿو ڪو ماڻهو مرڪي پوي السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ ٺيڪ آهيو. مان ٺيڪ آهيان توهان ٺيڪ آهيو خوش آهيو چاڪ چڱيون ڀليون. الله جو شڪر توهان کي سالگرهه مبارڪ هجي جنم ڏينهن. خير مبارڪون خير مبارڪون خير مبارڪون. الله توهان کي 100 سال عمر ڏي اسان جون دعائون توهان سان گڏ آهن. آمين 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 امڙ خوش آ. هلو. امڙ خوش آ اسان جي. بلڪل امڙ خوش آ امڙ خوش آ امڙ بس اڄ ٿوري طبيعت بس هاڻي سردي آ نه ٿورو وري ڪراچي ۾ سيء اٿو. ها سيء آهي سيء ته آهي. ها ته ٿوري طبيعت پهريون کان ٿوري سست آ. هم بس خير آ الله سائين توهان کي خوش ڪري ۽ الله سائين توهان کي صحت ڏي. الله توهان کي به صحت ڏي خوش رکي آباد رکي ننڍڙي ڇوڪري ڏٺم پيارڙي ڇوڪري آ منهنجي پڙوس جي معنيٰ سچل ڳوٺ چپل جو ٿورو هو آ فاصلو. ها ها بس بريانيء جو آسرو هيو هيڏانهن توهان ڏانهن به ته. اڳوڻي تو چيو مان ڌيء کي ڏسيان پئي بلڪل توهان کي برياني کارائبي ابا مڇي کارائبي واه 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 بلڪل بلڪل واه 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 واه. کارائبي اهڙي ڳالهه ناهي بس ول ٿورو مسئلو مسائل مطلب اهو جيڪو ٿورو صحت جو اشو ٿي ويو ان ۾. هيل ۾ سور ٿي ويو، پير جي کڙيء سنڌيء ۾ چوندا آهن، ان ۾ سور هو، مسي وڃي ٿورو جهڪڙو ٿيو آ. الله سائين توهان کي صحت ڏي، توهان خوش هجو، پنهنجن ٻچڙن سان گڏ آباد هجو، اسان جون دعائون توهان سان هميشه گڏ هونديون آهن. بلڪل بلڪل الله توهان کي به خوش رکي آباد رکي. آمين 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 ها قرب. بس توهان هاڻي خوش رهو قرب ٺيڪ آ ٻچا. قرب قرب thank you اما thank you thank you ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ادي. مسز فردوس اسان جي هن شو ۾ شامل سو خوبصورت ٽريڪ آهي پيارو آواز پيارو انداز سنڌي اباڻي ٻولي انجواء ڪندا هن خوبصورت ٽريڪ کي. Sindhi اباڻي ٻولي، مٺڙي اباڻي ٻولي، سنڌي اباڻي ٻولي، مٺڙي اباڻي ٻولي. تنهن کي مان ڪيئن وساريان، جند جان تي ته واريان. وڃان، جنهن ۾ ڏني آ مون کي پينگهي ۾ ماء لولي، سنڌي اباڻي ٻولي. هر قوم جي سڃاڻپ ان جي زبان آهي. هر قوم جي سڃاڻپ ان جي زبان آهي. هر قوم جي سڃاڻپ ان جي زبان آهي. زنده تون سنڌي آهين، زنده تون سنڌي آهين، زنده جي تنهنجي ٻولي، سنڌي اباڻي ٻولي، مٺڙي اسان جي ٻولي، سنڌي اباڻي ٻولي. Welcome جي welcome خوش آمديد ڀليڪار ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان هڪ دفعو ٻيهر ڀليڪار اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جو احساس هن پروگرام ۾ هوندو آهي شامل وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀاء خير آ. سڀ خير ادا خوش آن چاڪ آن چڱو آن ڀلو آن. ڪرم آ الله جو وڏي مهرباني نئون سال مبارڪ هجي راجا ڀاء. توهان کي به مبارڪ هجن ڀاء توهان کي به مبارڪ هجن عجب گل پيو ڳالهائين. جي. ڪهڙا حال آهن عجب گل خوش آهين. الله جو ڪرم آ پنجتن پاڪ جون مهربانيون توهان خوش آهيو نه. جي جي مان خوش آهيان الحمدلله سڀ خير نئين سال ۾ چينج ٿي ويو آهين تون بدلجي ويو آهين. نه. ها مون کي ائين لڳي ٿو. صحيح آ. صفا صحيح آ اڄ پريشان پريشان پيو لڳين ڇو؟ نه نه ٿڌ جي ڪري راجا ڀاء هتي گهڻي ٿڌ آ تمام قمبر شھدادپور. اڇا ٿڌ گهڻي آهي پوء ٿڌ ۾ پوء طبيعت صحيح ناهي يا؟ آهي صحيح آ. سستي ٿي وئي آ. نه نه ٿڌ گهڻي آ نه تڏهن ٿو ائين هل پوء ڪلام ولام ٻڌاء ڀلا. مان خير لڳو پيو آ ڪلام شلام ٻڌاء. اڄ تون به ٻڌائيندين ها نئين سال ۾. نئين سال ۾ مان ٻڌايان؟ مان به ٻڌايان ٿو پر تون به ٻڌائجان. ها ٻڌاء. ميري دل ڪي هي آواز ڪي بڇڙا يار ملي ميري دل ڪي هي آواز ڪي بڇڙا يار ملي مجهي اپني رب سي آس ڪي ميرا پيار ملي گا ميري دل. मिलती है आवाज़ के बिछड़ा यार मिले। कितनी बहारें कितने मौसम बीते तुझ बिन कितने साल, कितनी बहारें कितने मौसम बीते तुझ बिन कितने साल। पाँव में छाले लब कर नाले तेरी मोहब्बत के ये वा, लेकर दिल पे आके बिछड़ा यार मिलेगा। मेरे दिल की है आवाज के बिछड़ा यार मिलेगा। मिली वेंदई घबरा न, रोंदो न कर, तूं रोई पवंदो आहीं जल्दीअ में। कॾहिं थो रोवां राजा भाउ? ॿियो वरी छा जानी, छा कजे, कुर्ब अजब कुर्ब। हसनैन रज़ा खोसो मेहरबानी दा, वालेकुम सलाम from Tando Mohammad Khan. Happy birthday Raja भाउ, कुर्ब अदा लख थोरा। शहजाद लाशारी है चतो कयामत है तेरा यूं बंद संवर के सामने आना, हमारे दिल को छोड़ आईने पे क्या गुजरती होगी। आय हाय हाय हाय। अख्तर ब्रोही लिखियो आहे, चए थो त मिल अची मूंसां मिठा साईं साल में, मिल अची मूंसां मिठा नए साल में, कीअं जीअं थो आहियां कहिड़े हाल में। वक़्तु हो अहिड़ो कॾहिं मुंहिंजा मिठा, यादि मूंखे तो कयो मिस कॉल में। वाह से वाह, वाह से वाह, वाह अख्तर ब्रोही वाह। कामरान अली आहे, अस्सलाम वालेकुम शब्बा बखैर यारी मदद प्यारे राजा दा सालगिरह मुबारक हो, मेहरबानी लख थोरा। कामरान अली मेहरबानी। अस्सलाम वालेकुम साईं। वालेकुम सलाम राजा साईं, कहिड़ा हाल आहिनि, ख़ुशि आहियो? साईं बिस्मिल्लाह। अनवर साईं तव्हां ॿुधायो, ख़ुशि आहियो? चाक चङा भला? अल्हम्दुलिल्लाह मालिक जा करम आहिनि, दुआऊं आहिनि। तव्हांजो प्रोग्राम ॾिठोसीं, नंढड़ी तव्हांजे प्रोग्राम में वेठी। सवेरा अॼु असांजे प्रोग्राम में अची वई। जी जी बिल्कुलु, माशाअल्लाह तमामु सुठी नंढड़ी ऐं ॾाढो मतिलबु तव्हां सां कचारी पई कयईं। कुर्ब कुर्ब मेहरबानी। ॿिया ख़ैर आहिनि साईं? सभु ख़ैर, सभु। राति तबियत सही न थी पई अचानक? हा राति अचानक ईअं माना सम्झ खां ॿाहिरि थी वियो कमु। हा मूं ॾिठो पियो त तव्हां पाणी पीतो, पोइ चयो त मां जल्दी प्रोग्राम जेको आहे सो मूंखे जेको आहे सो मुंहिंजी तबियत सही न आहे। हा बिल्कुलु ईअं ई थियो ऐं कल्ह पंहिंजो रहम कजांइ असांजे भाउ खे। बसि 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 कल्ह कॾहिं कॾहिं ईअं थी वेंदो आहे ज़िंदगीअ में। ऐं कल्ह ॾाढो ज़बरदस्त प्रोग्राम रहियो, ज़बरदस्त कचहरी थियूं माण्हुनि सां सभिनी सां, पर आख़िर में अचानक इहो थी वियो। कुर्ब कुर्ब अनवर साईं यादि कयो अथव, कुझु ॿुधायो? जी जी हा। कुर्ब कजे तिन सां जेके खिली खीकारीन। वाह वाह। कुर्ब कजे तिन सां जेके खिली खीकारीन, नाहे तलब ताम जी रुगो पाणीअ ढुक पीआरीन। वाह वाह वाह। जेके सची दिलि सां सारीन, तिन खे जायूं ॾिजनि जीअ में। आय हाय आय हाय आय हाय, छा कजे छा कजे। महिरबानियूं अव्हां जूं, अलाह अव्हां खे ख़ुशि रखंदो। आमीन आमीन। सिंध टीवी वारनि खे सलामत रखंदो। वालेकुम अस्सलाम अनवर भाउ, महिरबानियूं। कुर्ब अनवर फ्राम अनवर बलोच फ्राम झांगारा ऐं कलंदर जी नगरी ऐं उनजे आसपास आहे झांगारा शहर। सो अव्हां खे बि सलाम, भलीकार, ख़ुशि हुजो, आबाद हुजो। हिन सियारे जे मौसम में, हिन थधकार जे मौसम में, नए साल में तव्हां पंहिंजनि प्यारनि सां, दिलि वारनि सां ज़रूरु पंहिंजी जेको बि दिलि जो हाल आहे उहो ओरियो ऐं ख़ुशि हुजो पंहिंजनि सां गॾु। सो ख़ुशि हुजो, आबाद हुजो। असांजूं दुआऊं हमेशह अव्हां सां गॾु गॾु हूंदियूं आहिनि। जनाब मैसेज तमामु प्यारनि जा, दोस्तनि जा आहिनि। सजाद ख़ान मलिक आहे, लिखियो अथई त ॾाढा शेर मोकिलिया अथई। छा कजे छा कजे छा कजे, अगर मोहब्बत कायम है तो मिलने और जुड़ने के हज़ार रास्ते निकल आते हैं। मिठा तुंहिंजी मोहब्बत लाइ वॾो कयो आहे वसु, कीअं मिलां तोसां कंहिंखां पुछां ॾस, काथे आहीं कुर्बदार कहिड़ो वठां गस, राणा तूं न रुस तोॾे आहे दीद। मेहरबानी सजाद ख़ान मलिक, मेहरबानी। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। वरजा भाई, या अली मदद बाबा। मौला अली मदद रहमान, ख़ुशि आहीं? ख़ैर अलाह जे असां कल्ह तोखे छा थी वियो यार, ॾाढो ॾुख थियो बाक़ी तुंहिंजी तबीयत ख़राब थी वई। नई भाउ ॿुधायो। हा ये राजा जी तबीयत सही न आहे, शो नथो कैंसल कयो आहे, छा थियो? चए तबीयत ख़राब थी। पोइ साईं हल शाह पुछा कयमि। हा रिंग कई मां फुल मज़ा ॾे हाल वाल यार खे छा थी वियो? चए थोरो ब्लड प्रेशर लो थी वियोसि। हा त वरी मां बि परेशान थी वियुसि, मां चयो अलाह ख़ैर करे। वरी सुबुह वरी अॼु शाम बि रिंग करे पुछियोमांसि, ॾे राजा भाउ जी तबीयत कीअं आहे? हा तबीयत हाणे बेहितरीन अथसि। मां नंबर ॾे मां ॻाल्हायां त पोइ साईं नंबर ॾिनो, मां चयो हाणे छा ॻाल्हायां त पोइ अॼु ॻाल्हाईंदुमांसि शाम जो। मेहरबानी मेहरबानी रहमान, मेहरबानी। कुर्ब लख थोरा। ائين محبتون ڏيندا ڪيو. محبت آ ڀاء هڪ انسان جي محبت آ حياتي جي سائين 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 مهرباني. يار واقعي ياد ڪيوني. قرب قرب ٻڌائي ڪجهه پنهنجي آواز ۽ انداز ۾ آيو آن پري کان. ٻڌ. ها ٻڌاء. ڪاٿي لهي ٿي سلام ڪيان وڪي وڃ تون اچي هن غلام سان سڪ ڪاٿي لهي ٿي سلام سان ملي وڃ تون اچي هن غلام سان ايڏو پڪو ٿي نه او ساٿي الائي ڇاهي حياتي ايڏو پڪو ٿي نه او ساٿي الائي ڇاهي حياتي. هڪ صحيح آ. مھرباني مھرباني. هڪڙو عرض آ رضا ڀاء. ٻڌاء ٻڌاء. مهتاب جو ڪلام ٻڌاء مهتاب جيڪو هلندو ناهي منهنجا گلاب جا گل توکي گل چٽائي اهو ڪلام مهرباني ڪري اهو هلرائجانء. فرمائش آئون پنهنجي گهر وارن جي پوري ڪونه ڪيان تنهنجي ڪٿان ڪندس. مانجي ڪر يار قرب ڪر ڇو ڪيان تنهنجي ڇو ڪيان. هل ڪوشش ڪنداسين ٺيڪ آ ٺيڪ آ. وڏي مهرباني مولا خوش ڪندي آباد ڪندي توکي سائين کي جيڪو به ڏسي ٿو انهن ڀائرن ڀيڻن کي. مهرباني مهرباني جاني مهرباني قرب قرب ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي خير ڪجهه ڪونه ڪنداسين محبتون ورهائينداسين پيار ورهائينداسين خوشيون ورهائينداسين ۽ اڄ آئون مس پيو ڪيان ادي صفيه کي ڪلهه آئي ۽ ڳالهه ٻولهه نه ٿي سگهي نئين سال ۾ ان سان ڳالهه ٻولهه نه ٿي سگهي. زاهد کي مس پيو ڪيان، زاهد جي به ڪلهه ڪال لڳي هئي ۽ ان سان ڳالهه ٻولهه ڪانه ٿي سگهي. سو خير ضرور انهن جون ڪال اينديون ۽ پروگرام ۾ شامل ڪنداسين انهن کي. پروگرام جو وقت تيزيء سان هاڻي پنهنجي پڄاڻي جي طرف پيو وڃي. اڄ اسان جي شو ۾ سويرا آئي، ڪيڪ کڻي آئي ۽ ان سان گڏ گڏ مٺائي به کڻي آئي معنيٰ ميهڙ جو جيڪو مائو آهي اهو به کڻي آئي. So thank you very much Sawera اوهان به شو ۾ شامل ٿيا مون کي ڏاڍو سٺو لڳو اوهان جو به اچڻ ۽ اهي ئي محبتون آهن اهو ئي پيار آ ۽ اهو ئي وقت آ جيڪو گذري ويندو ۽ ماڻهو نه رهندا پر هيء دنيا جيڪا آهي سو هي دنيا ڪنٽينيو هوندي اسلام عليڪم. وعليڪم السلام. نور. سڃاڻو هاڻ سڃاڻو. سڃاڻو سڃاڻو نور ائين. نه نه. ها. نه. ڪبريٰ سانگهڙ کان. ادي ٻڌايو ها نه. نه نه ڪو نه ٻڌايو مونکي ياد اچي ويو. Thanks شڪر آ ياد اچي ويو اڄ. ڪهڙا حال اٿئي ادي ڪبريٰ خوش آهين چاڪ چڱي ڀلي. جي جي آئون ٺيڪ توهان ٻڌايو. بلڪل ٺيڪ آهيان توهان جي دعائن سان توهان جي سامهون ويٺو آهيان. توهان کي happy new year. Happy new year توهان کي به هيپي نيو ييئر. توهان جي برٿ ڊي لاء سونگ آهي. ها منهنجي برٿ ڊي لاء گانو ڳايو. بار بار دن يي آئي بار بار دل يي گائي تم جيو هزارون سال هي يي ميري آرزو happy birthday to you happy birthday dear Raja. Thank you Kubra beta thank you very much thank you gift ڪاٿي آ منهنجو. گفٽ بس گفٽ ورتو هوم. نه پر ڇا ورتو هئي صحيح صحيح ٻڌاء. واچ. واچ ورتي اٿئي. يس. پوء سنڀالي رکي اٿئي يا ڏئي ڇڏي ڪنهن کي. نه نه سنڀلي پئي آ. ها بس صحيح آ جڏهن به ملڻ اچو ته پوء منهنجي لاء کڻي اچجو اها منهنجي لاء واچ. هيء گڏ ڪندي وڃ ٻه ٽي سالگرهون گڏ ڪر پوء لاڳيتا گفٽ کنيو اچجانء. انشاء الله انشاء الله. چلو مهرباني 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 ادي Kubra from Sanghar thank you very much ادي اوهان شو ۾ شامل ٿيا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي رات ٿئي ٿي سور جاڳن ٿا ڏاڍو زبردست گيت آهي رات ٿئي ٿي ته سور جاڳن ٿا منهنجو روئڻ ۾ ڏينهن گذري ٿو اهو مونکي اها ڳالهه سمجهه ۾ نه آئي سور رات جو ٿا جاڳن ڏينهن ڏينهن وري روئڻ ۾ ٿو گذري ڏينهن ته ماڻهو خوش هجي نه. ڇا ڪجي؟ وائنڊ اپ ڪيون؟ ڇا ڪجي؟ ڇا ڪجي؟ چلو جي چلو جي هلون ٿا هڪڙي خوبصورت ٽريڪ جي طرف پيارو آواز پيارو انداز آهي بشير سولنگي جو I hope ته توهان کي ضرور پسند ايندو انجواء this track. دل چوڻ ٿي گهريو تو ٻڌو ئي نه هو، دل پڇڻ ٿي گهريو، دل پڇڻ ٿي گهريو تو ڏسيو ئي نه هو، دل چوڻ ٿي گهريو تو ٻڌو ئي نه هو. रोज़ थोरे घणे फासिला फासिला, जीअं मुंहिंजे अंदरि ज़िलज़िला ज़िलज़िला। रोज़ थोरे घणे फासिला फासिला, जीअं मुंहिंजे अंदरि ज़िलज़िला ज़िलज़िला, जीअं मुंहिंजे अंदरि ज़िलज़िला ज़िलज़िला। दिलि ॻंढण थे घुरियो तो ॻंढियो ई न हो, दिलि चवण थे घुरियो तो ॿुधो ई न हो। हसरतूं हसरतूं ज़िंदगीअ जो सफ़र, प्यार तुंहिंजे जे लाइ पैसिक्यूं उम्र भर। हसरतूं हसरतूं ज़िंदगीअ जो सफ़र, प्यार तुंहिंजे जे लाइ पैसिक्यूं उम्र भर, प्यार तुंहिंजे जे लाइ पैसिक्यूं उम्र भर। दिलि हो जेको घुरियो सो मिलियो ई न हो, दिलि चवण थे घुरियो तो ॿुधो ई न हो, दिलि पुछण थे घुरियो, दिलि पुछण थे घुरियो तो ॾसियो ई न हो, दिलि चवण थे घुरियो तो ॿुधो ई न हो, दिलि चवण थे घुरियो तो ॿुधो ई न हो। क्या करें क्या करें क्या करें खे सिंधीअ में चइबो छा कजे छा कजे छा कजे। राति थिए थी सूर जागनि था। इहो ॾाढो गानो ज़बरदस्त आहे, पर मूंखे अञा ताईं सम्झ में न आई त राति जो सूर जागनि था त ॾींहं जो छो थो माण्हू रोए। सो ख़ैर ज़िंदगी सॼो जेके बि 24 कलाक आहिनि ज़िंदगीअ जा उहे ॾुखिया ऐं सुखिया ई गुज़रंदा आहिनि, पर अप एंड डाउन हर जॻह ते अची वेंदो आहे, हर माण्हू वटि अची वेंदो आहे। सो कोशिशि कंदा कयो ज़िंदगीअ खे थोरो ख़ुशीअ सां गुज़ारींदा कयो ऐं कोशिशि कंदा कयो त पंहिंजनि खे वक़्तु ॾींदा कयो, प्यार ॾींदा कयो, सुठो लॻंदो आहे। वठूं था कॉल जी। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। अदा तबीयत कीअं? तबीयत सही आहे अल्हम्दुलिल्लाह, अॼु सेट आहे। तव्हां ॿुधायो छा छा हाल आहे तव्हांजो? सभु ख़ैर लॻो पियो आहे? जी जी। कल्ह तव्हांजी आवाज़ ॿुधी मुंहिंजी तबीयत ख़राबु थी वई। ईअं न चओ, ईअं न चओ, रोज़ ॻाल्हाईंदी, अलाह न करे। मतलब منهنجي آواز جو چڪر آ، مان بند ٿي ڪريان، هاڻي نه بند ٿي نه ڪريان. نه نه مان مذاق نه ڪيان ڪنهن سان ڪيان مذاق ڀلا ٻڌايو ڪهڙا حال آهن؟ اهڙن سان ڳالهه ڪرڻ ۾ جيڪو آهي ماڻهو بيمار نه ٿيندو آهي. ڪهڙا حال آهن ٺيڪ آهيو چاڪ چڱيون ڀليون. ها توهان کي سالگرهه جي گهڻيون گهڻيون مبارڪون هجن مان اصل ۾ هينئر آئي هيس هاسپيٽل وئي هيس ته مان چيو توهان کي مبارڪ ڪونه ڏني ۽ طبيعت به ڪونه پڇي توهان جي. نه نه thank you very much thank you very much اڄ مان توهان کي مس ڪيو ٻه ٽي دفعا پروگرام ۾ ياد ڪيو ۽ مان اهو ضرور چيو ته ڪلهه توهان سان جنهن مهل ڳالهايم پئي ته ان مهل طبيعت خراب ٿي وئي منهنجي ته توهان سان ڳالهه نه ٿي سگهي ڪلهه. ها مان چيو ادا جو بي پي لو ٿيو منهنجو هائي ٿيو ته ادا منهنجي ڪال ڪٽي ٺيڪ آ الائي ڇا ٿيو وري چيم ڇا ان کي ڀائرن سان ڪهڙا ليکا. ان کي بي پي لو ڪون چونداسين الائي ڇا ٿيو معنيٰ معنيٰ مون کي ائين فيل پئي ٿيو ته معنيٰ منهنجو ساهه جيڪو آهي سو هاڻي وڃي پيو ۽ پسينو پسينو اچي ويو پگهر اچي ويا ۽ هارٽ بيٽ تيز ٿي وئي الائي ڇا هيو ڪلهه اهو اهو معنيٰ ڏاڍو ڊيڄار نه ڊيڄار نه راجا ڀائي ڊيڄار نه. سچي ٿو ٻڌايان ڪلهه ڏاڍو ئي ڏکيو الله الله توهان کي تارن جيتري عمر ڏي ۽ توهان سدائين خوش رهو پنهنجي فيملي سان گڏ. اڄ مان آيم نه هتي جيئن ويٺس مونکي ايڏو ڊپ پئي لڳو اڄ هتي هن جڳهه تي ها سائين ماڻهو ماڻهو ڪجهه به هجي بس خبر نه ٿي پئي سائين پوء ماڻهو اهڙو اهڙو ٿو ٿي وڃي جو ها. انسان اها ئي ته شيء آهي کڙو آ ته کڙو آ جو ڊهيو ته بس پوء. بس ڇا ڪجي ڇا ڪيئن وقت گذري پيو نيو سال ڪيئن شروعات ڪئي ۽ ڪيئن سيليبريٽ ڪيو ڇا مٺي ۾ کاڌو. ڪوئي خاص نه رات جو گجرن جو حلوو ٺاهيو تقريبن رات جو يارهين وڳي الوداعي کاڌوسين ۽ 2023 الوداع ڪيوسين ۽ ڏينهن جو ته پلاء شلاء ٺهيو ته وري ٻيهر رات جو ڪسٽرڊ ٺاهيوسين. واء واء زبردست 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 مزو اچي ويو معنيٰ نئين سال کي توهان انجواء ڪيو آهي بس ڪسٽرڊ. نه اهو منهنجي منهنجي ٻارن ڪيو. گجرن جا حلوا ڪسٽرڊ وري پلاء شلاء. ها نه پوء ٽائيم پاس ته ڪرڻو آهي نه ٻيو ڇا ڪريون. چلو ٻڌايو اڄ ڪجهه ڪو گانو ٻڌايو نئين سال ۾. نئين سال ۾ ڪهڙو گانو ٻڌايان. جيڪو دل چئي ٻڌايو. خوش رهي تو سدا يي دعا هي ميري يا مين تنها رهون تجهه ڪو محفل ملي. آها. بس ايترو. چلو thank you very much thank you ادي ۽ ائين دل سان ياد به ڪندا ڪيو اسان جي شو ۾ شامل به ٿيندا ڪيو. ٺيڪ آ. توهان سدائين خوش رهو ادا ڀيڻ جي دعائون توهان سان گڏ آهن. آمين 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 الله سائين توهان کي به خوش رکي آباد هجو بس توهان آيو اسان هاڻي وائنڊ اپ ٿا ڪيون هاڻي خدا حافظ ٿا ڪيون. صحيح آ صحيح آ هاڻي جلدي وڃو ڀاڀي انتظار ڪري پئي الله حافظ. نه ته اڄ ساڍي ٻارهين تائين پروگرام هلايان توهان جيستائين نه اچو ها. سچ ۾؟ ها ٻيو وري ڇا چلو توهان اچي ويا. پوء ٻڌايو ها ته مان اڃا ٿورو ليٽ ڪال ڪيان. اڇا اڇا سياڻپ نه هلندي هتي بابا ڳالهه آ سڌي. چلو thank you thank you توهان کي ٻڌايون ها ته توهان واقعي ليٽ اچو ها. ها ادا اصل ۾ ليٽ اچي وياسين ڪال به گهڻو ملايوسين ملي ئي نه پئي. چلو چلو. اڄڪلهه ادا ايڏو فيمس ٿي ويو آهي ماڻهو ڪاٿي ٽائيم ٿا ڏين. ها سائين وڏي وڏو فيمس توهان فيمس ٿي ويا آهيو توهان جون ڪالز سائين توهان توهان جي ڪري ماڻهو ٿا ڏسن شو. نه نه ادا جي ڪري اڄ ڏسن ٿا اسان کي اڄ ڪير ڏسي سويرا اڄ سويرا ئي منهنجي شو ۾ توهان ڏٺو ڪون منهنجي خيال سان. نه مان صفا بلڪل هاڻي آئي آهيان ٿوري دير پهرين. تڏهن ته چيم ميهڙ جو مائو به پهچي ويو، گلشن حيدري جي برياني نه پهتي اسان وٽ. نه نه نه. مان چيو اٿم. برياني پڄائيندس هاڻي پڄائيندس. چيو اٿم چيو اٿم مان پروگرام ۾ ٻڌجو توهان مزو مزي واري ڳالهه ٿي آهي ان وقت. اڇا رپيٽ ٿيندو آهي ڇا يوٽيوب تي وڃڻو پوندو. رپيٽ ٿيندو آهي يوٽيوب تي به هوندو آهي رپيٽ به ٿيندو آهي ڏينهن جو ٺيڪ آهي. اڇا چلو دعائن ۾ دعائن ۾ ياد. ٻڌنداسين حاضر. قرب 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 thank you very much ادي صفيه اسان سان گڏ گڏ هئي سو پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي مان وٺندم هاڻي اوهان کان اجازت انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سار ڏنو ته وري سڀاڻي رات جو 9 بجي ٿيندي اوهان سان ملاقات thank you very much جن جن مونکي وش ڪيو thank you سو مچ ۽ اوهان جو پيار اوهان جون محبتون ۽ اهي رهيون ته انشاء الله آئون توهان سان گڏ گڏ هوندم سو بس آخر ۾ گيت ويت ناهي مان وٺان ٿو اجازت توهان کان انشاء الله وري سڀاڻي ملاقات ٿئي ٿي مونکي منهنجي پوري ٽيم کي دعائن ۾ ياد رکندا love you all good night take care الله بائي. بيوفا ٿي وين صفا بيدردا دل جا. ڇا؟ بيوفا ٿي وئين صفا بيدردا دل جا پڪا. ساڙي اندر منهنجو جگر، ساڙي اندر منهنجو جگر، ٿيو خاڪ آ، ٿيو خاڪ آ. بيوفا ٿي وئين صفا بيدردا دل جا پڪا. کلڻ تو کسيو هي مرڪون ڇني، ڏکن کان سوا ڇا ڏنئي؟ کلڻ تو کسيو هي مرڪون ڇني، ڏکن کان سوا ڇا ڏنئي؟ ٻڌائي صنم اڙي بيرحم، لڙڪن کان سوا ڇا ڏنئي؟ هيءَ دل توکي ڏئي ڪئي مون خطا، دل جا پڪا. نه سمجهي سگهيم خبر ڪونه پئي، هي دل ۾ دغائون اٿئي. نه سمجهي سگهيم خبر ڪونه پئي، هي دل ۾ دغائون اٿئي. جڏهن ڌڪ لڳو پوءِ احساس ٿيو، مون سان ڪونه محبت هئي. پيار ۾ تو آ ڏني ڪيڏي سزا، دل جا پڪا. ساڙي اندر منهنجو جگر، ساڙي اندر منهنجو جگر، ٿيو خاڪ آ، ٿيو خاڪ آ. بيوفا ٿي وئين صفا بيدردا دل جا پڪا. لائيو وٿ راجا تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh TV H D.